أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتاب العلم. مانا بۇ ئىلىمنىڭكى پەزىلىتىنىڭكى كىتابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن مۇشۇ كىتابنى ئوقۇۋاتىمىز. ئانداق بولغاندىن كېيىن ھازىر ئەمدى بىر قانچە دەرسنى ئوقۇپ، ھازىر ئەمدى كىتابۇل ئىلمى دېگەن مانا مۇشۇ كىتابقا كەلدۇق. يەنى كىتابۇل ئىلمى دېگەن ئىلىمنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر. يەنى ئىلىم شۇ كىمدە بولغان بولسا، ئىلىم ئۇ ئادەمگە قانداق ئارتۇقچىلىق ۋە قانداق ئالاھىدىلىك ۋە قانداق مەنپەئەت ئېلىپ كېلىدۇ؟ مانا بۇنىڭغا قارىتا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ۋە ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دەيدۇ؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئىلىمنىڭكى پەزىلىتى، يەنى ئىلىمنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتتە ئۇ ئادەمگە ئېلىپ كېلىدىغان ئالاھىدىلىكلىرى، مانا مەنپەئەتى، پايدا، شۇنىڭدەك ساۋاب ۋە ئەجىر، مانا قانداق؟ بۇنى ئۇ ئادەم، يەنى مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزى بىلگەندىن كېيىن تۆۋەندە ئوقۇلماقچى بولغان ئايەت ۋە ھەدىسكە ئاساسەن، مانا بۇ ئىلىمنى قەتئىي نېمە قىلىش كېرەك؟ ئوقۇشى كېرەك. يەنى پەزىلىتى كاتتا، ئۇلۇغ، ئوبدان ئىش بولغاندىن كېيىن، ئۇنىڭ ئۈچۈن مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم ھەر قانداق ۋاقىت ئۆزىدە ياخشى، ئوبدان ئىشقا نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەم ماڭىدۇ. ئانداق بولغاندا بۇنى ئۇققاندىن كېيىن قۇرئان ھەدىسكە ئاساسەن، بۇنى ھەر بىر مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئەر-ئايال، چوڭ-كىچىك، ھەر قانداق ئادەم بۇنىڭغا ئالدىراپچۇ مېڭىشى كېرەك. بۇنىچۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىلىم دېگەن نېمە؟ ئەمدى ئىلىم ھەم ئەرەبچە گەپ، ئەنە، ئەلىمە يەئلەمۇ ئىلمەن، ئالىمۇن مەئلۇمۇن ۋە ئەلىمۇن، سۈپەت مۇشەببە، لەم يەئلەم، لىيەئلەم، لا يەئلەم، لا يەئلەم، ئىئلەم. بۇ ئەلىمە دېگەن گەپ بولدى، ئەلىمە يەئلەمۇ ئىلمەن، بىلىش. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا نېمە دەيمىز ئۇنى؟ بىلدى دەيمىز. ئەمدى بىلدى دېگەندىن كېيىن ئىلىمنىڭكى ئۆزى بىلمەك، بۇ بىر مەسدەر. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭكى ئۆزى نېمە دەپ ئاتىلىدىغان ئىش ھازىر؟ بىلمەك دېگەن گەپنىڭكى ئۆزىگە بۇنىمۇ ئەرەب تىلىدا ھەم ئىشلىتىلىدۇ، يەنى بىلىش دەپ. ئەمدى يەنە بىرسى ئاندىن كېيىن بىر ئىسىم بار، بۇنىڭغىمۇ نېمە قىلىدۇ؟ قوللىنىدۇ. يەنى ئىلىم دېگەن بۇ يەنە بىلمەكتىن ئىبارەت بولغان بىر ئادەمنىڭ قىلىقى ئەمەس. شۇنداققا ئەمدى بىلىش، مانا، ۋاي گەپ قىلسا، ۋاي جىق، ۋاي بىلىمەن دەپ ئىشنى ھەرىكەت قىلسا، بۇ بىلدى، ھە، بىلىدىغان ئادەمكەن دېگەن. بۇ مەسدەر مەنىسى. ھازىر ما يەردە دېيىلىۋاتقىنى نېمە؟ يەنى بىزنىڭكى ئۆرپ-ئادەتتە دېيىلىۋاتقان ئىلىم. ئىلىم دېگەن بىر ئىسىم. نېمىنىڭ ئىسمى؟ مەسىلەن، ھەر قانداق بىر ئىسىم، بىر نەرسە بولغان بولسا، ئۇنىڭ ئىسمى بولىدۇ. مەسىلەن، ئەر-ئايال، بالىلىرىمىزنىڭكى ھەممىسىنىڭ ئىسمى بولىدۇ. ھەر يەرنىڭكى ئىشلەتكەن نەرسە-كېرەكلىرىنىڭكى ئۆزىنىڭكى، مانا نېمە بولسا بولىدۇ، ئۇنىڭكى ئىسمى بولىدۇ. شۇ ئىسىمگە قاراپ ئاش نەرسىنى بىلىمىز. ئانداق بولغاندىكىن، بۇ ئىلىم نېمىگە، قانداق نەرسە ئۇ؟ چوڭمۇ، كىچىكمۇ، ئورۇقمۇ، مەسىلەن، سېمىزمۇ، قانچە مېتىر، يوغانمۇ دېگەنلىدەك مۇشۇنداق بىر نەرسىمۇ، بۇ نېمە؟ دەپ بۇنىچۇ بىلىشىمىز كېرەك. ئىلىم دېگەن نېمە؟ ئانداق بولغاندىكىن ئىلىم، مانا ھەر قانداق ھازىر دۇنيانىڭكى نېمىسىگە ئاساسەن ئىلىم، بۇ نېمە بولىدۇ؟ بۇ ئىككى. بىزنىڭكى نېمىسىگە بىرسى دىنىي ئىلىم، يەنە بىرسى نېمە؟ دۇنياۋى ئىلىم. دىنىي ئىلىم دېگەن، يەنى ئۇ ئادەمگە بىر مۇئمىن، مۇسۇلمان ئېتىبارى بولۇشى ئېتىبارى بىلەن، مانا بۇ ئادەمنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتتە ئۇ ئادەمگە مانا پايدا، ئارتۇقچىلىق، ئالاھىدىلىك ۋە ھەر قانداق مەنپەئەتلىك نەرسىنى ئېلىپ كېلىدۇ. يەنى مەنپەئەت بولىدۇ ئۇ ئادەمگە. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ دىنىي ئىلىم دەيمىز. يەنە بىرسى بار، يەنە بىر ئىلىم نېمە ئۇ؟ دۇنياۋى ئىلىم، يەنى پەننىي ئىلىم، يەنى ھۈنەر، يەنى ئىنسانلارنىڭ ئۆزى مۇشۇ دۇنيادا ئىش، مانا ياشاش ئېتىبارى بىلەن شۇ تۇرمۇشقا ئەسقاتىدىغان، شۇنى قىلمىسا بولمايدىغان، شۇنچە بىلىش كېرەك، شۇنى قىلىش كېرەك. ئانداق بولغاندا بۇ ئېتىبار بىلەن ئۇ نېمە بولىدۇ؟ دۇنيا ئىلمى بولىدۇ. پەقەت بۇ ئىلىمنىڭ ئۆزى مۇشۇ دۇنيانىڭكى ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەمگە ئەسقاتىدۇ. يەنى ئەسقاتىپ قانداق قىلىدۇ؟ بۇ ئادەم يەنە بىر يەرگە بىر ئىشنى قىلسا، يا بىر يەرگە ئىش ئورۇنلاشسا، يا بىر نەرسىنى ياساپ، ھۈنەر، بىر نەرسە كەرەك ئاشتاق قىلغان بولسا، بۇ ئادەم ما دۇنيادا تۇرمۇشىنى ئوبدان، پۇلنى جىق تېپىپ، شۇ ئارقىلىق ئۆزى قورسىقىنى، كىيىم-كېچەك، يېمەك-ئىچمەك، تۇرالغۇ جاي دېگەنلەرنى ئۆزى بېقىپ، خەققە موھتاج بولۇپ قالماي، خار بولماي، ئۇندىن كېيىن ئائىلىسى، بالا-ۋاقىلىرى، تۇغقانلىرى ۋە ئاغىنىلىرى ۋە ئۇنىڭدىن باشقا ئەگەر ئېشىپ قالسا، ئۇنىڭغا قالغانلىق ياردەم بېرىش ئارقىلىق ۋە دۇنيادا ئۇ ئادەم نېمە بولىدۇ؟ پايدىسى بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ دۇنياۋى ئىلىم. بۇ دۇنياۋى ئىلىم. يەنى پەننىي ئىلىم. پەننىي ئىلىم دەيمىز. يەنە بىرسى نېمە؟ دىنىي ئىلىم، پەننىي ئىلىم. بۇ ئىككىگە بۆلۈنىدۇ. ئەسلىدە دىنىي ئىلىم ۋە ئۇنىڭكى قارشىلىقىدا پەننىي ئىلىم دەپ بۇ زىت، قارىمۇ قارشى قىلىپ قويۇش توغرا ئەمەس. چۈنكى پەننىي ئىلىمنىڭكى ھەممىسى دىنىي ئىلىمنىڭ ئىچىدىچۇ بار. ئەمدى بۇ دىن دۈشمەنلىرىنىڭ ئۆزى پەننىي ئىلىم، دىنىي ئىلىم دەپ، مۇشۇ دۇنيا مەنپەئەت پەرەسلىكتىن ئىبارەت بولغان مۇشۇنداق ھالەت تۇرمۇشنىڭ ئۆزى، مانا بۇ ئىلىمنىڭكى ئۆزىنىمۇ ئىككى خىل ھالەتكە ئايرىپ قويغان بولدى. بىرسى دىنىي ئىلىم، يەنە بىرى پەننىي ئىلىم. يەنى پەننىي، يەنى كەسپىي ھۈنەر ئىلمىنى ئوقۇش ئارقىلىق ۋۇجۇدقا كېلىدىغان نېمە؟ ئىلىم دەپ ئىككىسى گويا زىتتەك. ئەمما بۇ ئىلىم ماھىيەتتە نېمە؟ ماھىيەتتە دىنىي ئىلىم. مانا شۇ ئىلىمنى، يەنى پەننىي ئىلىمنىڭكى ئۆزىنى، مەيلى سانائەت ياكى ئىشلەپچىقىرىش يا تېرىقچىلىق ياكى ئۇنىچۇ ياساش جەھەتتىكى بولغان ھەممە نەرسىنىڭكى ئۆزىنى بىزنىڭكى دىنىمىزنىڭكى ئىچىدە قانداق قىلىش توغرۇلۇق ئۆلچەم ۋە نېمە بار، بۇيرۇق بار. بۇنى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ دىنىي ئىلىم. بۇ نېمە؟ ئۇ دىنىي ئىلىمنىڭكى پارچىسى. بۇ دۈشمەنلەر ئامال قىلىپ، بىر يەردە ئامال بولسا، ئاشۇنداق خەقنى ئازدۇرۇش ئۈچۈن دىنغا، پەننى، پەننى دىنغا زىت قىلىپ، بىر-بىرسى بىر يەرگە كەلمەيدىغان ھالەتكە كىرىپ، مۇشۇنداقچە قىلىپ قويۇش نېمىسى بار. بۇ ئەڭ يامان نېمە؟ سۇيىقەست. بۇنىڭكى ئىچىدىكى، مانا كوممۇنىست ۋە سوتسىيالىست دەۋاتقان، مانا ئاتېئىستتىن ئىبارەت بولغان بۇ ئادەملەرنىڭ ئۆزى، مانا شۇ پىكىرنى شۇ ئوتتۇرىغىچۇ چىقارغان. مانا بۇنىڭكى ئوتتۇرىغا چىقارغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇنىڭكى ئاشتاق دېگىنى توغرا راست. چۈنكى ماركس ئېنگېلس دېگەن ئاش ياشىغان دەۋرنىڭكى ئۆزىدە 1800 نەچچىنچى يىلى زادى دېگەندەك ياۋروپادا مانا دىنىي ئىلىم دەپ قارالغان نەرسىنىڭكى ئۆزىنى مانا ئىنسانلارنى مونوپول قىلىپ، ئىنسانلارنى ئازدۇرۇپ، خەلقلەرنى ئېزىپ، قان تەرنى شوراپ، پوپلارنىڭ ئۆزى ئاشتاق قىلغان بىر جەمئىيەتتە نېمە قىلغان، ھەتتاكى جەننەتنىڭكى ئۆزىنىمۇ ساتىدىغان، تامغا ئۇرىدىغان بىر ھالەت شۇ كەلگەن. مانا بۇنىڭغا قاراپ، بۇ دىننىڭكى ئۆزى شۇ ۋاقىتتا ياشاۋاتقان مۇھىتقا قاراپ، بۇ ئاشۇ پىكىرنى قىلىپ، دەيلى ئەمدى پىكىر، نېمە بولمىسىمۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ دىننىڭكى ئۆزى باشقا ئىكەن، بۇ زىيانلىق ئىكەن، ئەپيۈنكەن دېگەن گەپنى چىقىرىپ، ئاندىن كېيىن ئۇنىڭغا قارشى بولغان يېڭىلىقتىن ئۇنىڭغا قارشى چىققان، ئۇنىڭغا قارشى تۇرغان مۇشۇ ئىلىمدىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزىنى ئاندىن پەننىي ئىلىم دەپ ئەچىقىپ، بۇ دىيالېكتىكى، ئانداق ئىلىم، مانداق پەن دەپ ئاندىن كېيىن بۇنى كۆتۈرۈپ چىققان. بۇنى كۆتۈرۈپ چىققان ئادەمنىڭكى ئۆزى، ئۆزى خىرىستىيان دۇنياسى ياشاۋېتىپ، ئۆزى تېگىدىن خىرىستىيان ياكى يەھۇدىي. مانا مۇشۇ ئېتىباردا چىققان گەپنىڭ ئۆزىنى بىزنىڭكى ئىسلام دۇنياسىمىزغا بۇنى كۆتۈرۈپ ئەچىقىپ، ئاندىن كېيىن مانا دىننى يا سەت كۆرسىتىدىغان ئەپيۈن دەپ دېگەندەك، راست خىرىستىياننىڭكى دىنى، يەھۇدىينىڭ دىنى ئەپيۈن، ئۇ خەلققە ھېچقانداق زەھەرلەپ، خەلققە ھېچقانداق بىر ياشاش ئىمكانىيىتى بەرمىگەن ئاساسىي بىر دىن. شۇڭا شۇنداق دىن بولغانلىقى ئۈچۈن شۇ يەھۇدىي خىرىستىيانلارنىڭ ئۆزى ئۇ دىندىن نەپرەتلىنىپ، مانا ئىسلام دىنىمىز كۈندىن كۈنگە مانا ھەقىقىي ئوقۇغان، ئەقىل ھوش جايىدا ئىنسانلارنىڭ ئۆزى شۇ كىرىپ كېتىپ بارغانلىقىنى ھەم ئىسلام دىنىمىزنىڭ كۈندىن كۈنگە راۋاجلىنىپ كېتىپ بارغانلىقى ئۈچۈن كۆرۈۋاتىمىز. ئەمما غەيرىيدىكىلەرچۇ كۈندىن كۈن ئاجىزلىشىۋاتىدۇ. مانا چېركاۋدا ئادەم يوق. مانا ئۇنىڭدىكى ئىبادەت قىلغان ئادەم يوق. مانا ھەممىسى ئاغزى دەپ قويغان بىلەن ئۇنىچۇ ئەمەل قىلمايدىغان ھالەتنى كۆرۈۋاتىمىز. مانا بۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە چىققان نېمە؟ ئاشۇنى قاراپ. ئەمما ئىسلام دىنىمىزدا بۇنداق بىر نەرسە ئىدېئولوگىيە يا نەزەرىيەچۇ يوق. دىن، پەن دەيدىغان ئايرىمى يوق. دىننى ئوقۇدى دېگەن گەپ ئاساسىي ما بىزنىڭكى ئۆرپ-ئادەتتە. ئەمدى بۇ يەردە ئىلىم دەپ كەلسە، مەسىلەن، دىنىي ئىلىمنىڭ نېمىسى، مەسىلەن، قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان ئىلىمنىڭكى ئۆزى دىنىي ئىلىم. ئۇ بىر بىزنىڭ ئۆرپ-ئادىتىمىزدىكى قوللىنىلىۋاتقان ۋە ئىشلىتىلىۋاتقان گەپ. ئەمما پەننىي ئىلىم دېگەن گەپ ئۇنى ئاساس قىلماي، دۇنيادىكى نېمە شۇ نەرسىنى ياساش، باشقۇرۇش دېگەندەك ئىبارەت بولغان بۇ ھۈنەرنى ئۆگىتىدىغان، كەسىپ ئۆگىتىدىغان نېمە ئۇ؟ بىر ئىلىم. بۇنىڭ ئۈچۈن قوللىنىلىۋاتىدۇ. بۇ ئەسلىدە بىزنى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا شۇنداق ئۆگىنىڭلار، ئۆگىتىڭلار، قورال ئېتىشنى، ياساشنى، مانا مۇشۇنداق ئېتىشنى نېمە قىلىڭلار، ئۇنتۇلۇپ قالماڭلار دېگەن بۇ تەلىم بار. ئۆزۈڭلارنىڭ ياشاش ئۈچۈن ھالال كەسىپ بىلەن نېمە قىلىڭلار، رىزىقچۇ تېپىپ ياشاڭلار، ھەرگىز خەقنىڭ ھەققىنى يېۋالماڭلار دېگەن. بۇنىڭ ئۈچۈن بىز شۇنداق مەقسەتتە ئەمەل قىلساق، بىر نەرسە ئۆگىنىپتۇق، فىزىكا، خىمىيە ياكى موزدۇزچىلىق يا ياغاچچىلىق ياكى قاسساپچىلىق دەيلى. ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئايروپىلان ياسايدىغان، راكېتا ياسايدىغان، ئاتوم بومبىسى ياسايدىغان مەقسەت شۇنداق ياسىغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ بىزگە؟ ئىبادەت بولىدۇ. مانا بۇ ئېتىباردا بىز نېمە دەيمىز ئۇنى؟ ئىبادەت، يەنى دىنىي ئىلىمنىڭ ئىچىدە، دىنىمىزنىڭ ئىچىدىكى بىر تارماق دەپچۇ، مۇنداقچۇ چۈشىنىمىز. ئەسلىدە بۇ نېمە ئىدى ئۇ؟ بىرتى. كېيىن ئاندىن كېيىن بۇ نېمە قىلىۋاتتى؟ ئۇنى ئايرىۋەتتى. ئەمدى بۇ يەردە ئەمدى، ئىلىمنىڭكى نېمىسى، قالغان دۇنياۋى ئىلىمنىڭكى ئۆزىنى بىر ئادەم يا قۇرئان ھەدىستە ئۇنى تەرغىب قىلىپ ئۇنداق دېمىسىمۇ، ئۆزىنىڭكى تۇرمۇشى موھتاج بولۇپ قالغاندىكىن، ئۇ ئادەمگە ياشاش زۆرۈر. ئۇنىڭ ئۈچۈن بىر نەرسە بىلىش كېرەك. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. بۇنىڭ ئۈچۈن ئۇ ئادەم ياشىيالايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئادەم ئۇنى ئالاھىدە تەرغىب قىلىپ ئۇنداق دېمىسىمۇ، ئۇ ئادەم بۇنىچۇ ئۆزى ئوقۇپ كېتىدۇ. ھازىر مانا بىر ئادەم، ۋاي پەننى ئوقۇڭلار، ۋاي ئا پەننى، ما، نېمىنى تارماق، يەنى ما كەسىپنى ئوقۇڭ دېمىسىمۇ، ئۆزلۈكىدىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ بالىنىڭ ئۆزى كىچىك چاغدا تارتىپ ئۇنى تاللاپ بولۇپ، ئاتا-ئانىسى، ئائىلىسى ھەممىسى ئۇنى قىلىپ بولغان بولدى. ئۇ قىلىپ بېرىپ، قىلغان بولدى. ئەمدى بۇ يەردىكى دىنىي ئىلىمچۇ؟ دىنىي ئىلىم دەۋاتقىنىمىز بۇ ئىلىمنىڭكى ئۆزىگە ئىنسانلار ئۇنچىۋالا نېمە قىلمايدۇ، ئۇنىڭغا رىغبەتچۇ قىلمايدۇ. چۈنكى ئىنسان دېگەن مۇشۇ كۆز ئالدىدا كەلگەن مەنپەئەت، پايدىنى ئۆزىنى ئاساس قىلىدۇ. ئاساس قىلغاندىن كېيىن، بۇ قاراپ باقسا دىنىي ئىلىم قىلسا ھېچقانداق پايدا يوق. يا بۇ يەردە، بىر نېمە قىلمايدۇ، يا نېمە قىلمايدۇ، يا نېمە يوق، يا بىر، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن خەق بۇنىڭدىن تەبىئىي ھالەتتە يىراقلىشىپ كېتىدىغان گەپ. چۈنكى ئەسلىدە دىن، مانا بىر ئادەمنىڭكى ھايات-ماماتلىقىنى ئەسلى بەلگىلەيدىغان نېمە ئۇ؟ نەرسە شۇتى. شۇنىڭ ئۈچۈن مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللادا ئىلىم ئۈستىدە كەلگەن ۋاقىت ئۆزىدە مۇشۇ دىنىي ئىلىمنى قۇرئان، ھەدىس ۋە قۇرئان ھەدىسقا ۋەسىلە بولىدىغان، ۋاسىتە بولغان ئىلىملار بار. مانا بۇ ئىلىمنى ئوقۇشنىڭكى ئۈستىدە نېمە قىلىدۇ؟ توختىلىدۇ. ھازىرمۇ كىتابۇل ئىلمىدىكى مۇشۇ ئىمام نەۋەۋىنىڭكى مۇشۇ ئىلىم توغرىسىدا دېگەن گېپىچۇ مۇشۇ. يەنى دېمەك، بىز ئەسلى دىنىي ۋە پەننىي دەيدىغان نەرسە يوق. لېكىن مۇشۇنداقچۇ ئايرىۋەتتى ئەمدى ھازىر، دۇنيادا ماددىزم ئەۋج ئالغان بىر دۇنيانىڭكى ئۆزىدە. ئەمدى ئىلىم دېگەن شۇ. ئىلىم دېگەن بىلمەك. بىلمەك دېگەن نېمە؟ بىلىش دېگەن گەپنىڭكى ئۆزى ئىككى خىل. بىرسى، بىر ئىنساننىڭكى تەپەككۇر قىلىش ئارقىلىق بىر نەرسىنىڭكى ئۆزىنىڭكى مېڭىسىدە نېمە قىلىش، ئۇنى ئەقىلدا ئۇنى تەسەۋۋۇر قىلىش. ئۇمۇ بىر ئىلىم بولىدۇ. چۈنكى ئۇ بىلگەندىن كېيىن. يەنە بىرسى ئۇنى تەستىق، دەيدۇ بىزنىڭكى پەلسەپە، يەنى مەنتىق نېمىسى بىلەن، ھەممە خەقمۇ ھازىر شۇنداققۇ ئەمدى. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇنى تەستىق. يەنى بىر نەرسە بىر ئادەم ما مۇنداقكەن دېسە، ھە دەپ رەسمىي ئىشىنىپ تەستىق قىلغاننىڭ ئۆزى نېمە؟ ئۇمۇ بىر ئىلىم. مۇشۇنداق نېمە بار؟ بۇنىڭكى ئاساسىي ئىككى تەرىپى بار. بىزنىڭكى مانا بۇ ھازىرقى دەۋاتقان ئىلمىمىزنىڭكى ئۆزى ھەم تەسەۋۋۇر ھەم تەستىق بىلەن بىللە، ھەم دىنىي ئىلىم، مەسىلەن، ناماز دېگەن مۇنداق بىلىپ ئۇنى كاللىمىز تەسەۋۋۇر قىلىمىز. ئۇنىڭدىكى رەسمىي بۇ توغرا ئىكەن، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇپتىكەن، مۇشۇنداق قىلسام بولىدىكەن دەيمىز. ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ تەستىق بولىدۇ. بۇ بىر ئىلىم. ئەمدى بىزنىڭ ھازىرقى ما يەردە توختىلىۋاتقىنى شۇ دىنىي ئىلىمدىن ئىبارەت بولغان. مەن مۇشۇ ئىلىمنى ئوقۇپتۇ. بىر ئادەم ئەرەبچە ئۆگىنىمەن دەپتۇ. مەسىلەن، نەھۋى، سەرپ، نەھۋى، بالاغەت، دېگەنىدەك، مەسىلەن، ئۇسۇل ھەدىس، ئۇسۇل، پىقھى، ئۇسۇلى تەپسىر ۋە ئۇنىڭدىن باشقا، مۇشۇ تارىخ، ئەدەبىيات ۋە ئۇنىڭدىن باشقا مانا مۇشۇ ھەدىس بىلەن قۇرئانغا ئاساس بولغان بارلىق بىلىملەرنى شۇ ئوقۇپتۇ. ئوقۇغان بولسا، مانا بۇنداق ئوقۇغان ئادەمگە ئاللا تائالا دۇنيا ۋە ئاخىرەتتە ئۇ ئادەمگە قانداق مانا مۇكاپات ۋە ئەجرى ئەزىم ۋە پايدا يەتكۈزىدۇ. بۇ توغرۇلۇق قۇرئان ۋە ھەدىس نېمە دەيدۇ؟ بىز ئەمدى مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىمىز. ئەمدى ئۇ يەردە گەپ بەك ئۇزىراپ كەتتى. يەنى ئىلىم دېگەن شۇ، ئەنە ھازىر دېگىنىمىزدەك. ئەسلىدە بۇنداق قىلماسلىق كېرەك. بۇ يەردە ئاساس، مۇراد، يەنى ئىرادە قىلغىنىمىز مۇشۇ ئىلىمنىچۇ ئاساس قىلىمىز. ئەمدى بەزىلەر، مەسىلەن، ماتېماتىكا ۋە ھاكازا ئوقۇسىمۇ ئاشۇنداق بولىدۇ دەيدۇ. ئۇ، ئەگەر شۇ ئادەمنىڭكى نىيىتى شۇ ماتېماتىكا ئوقۇش ئارقىلىق ياكى، يەنى دەيلى، تەبىئىي پەن ياكى ئىجتىمائىي پەننىڭكى قايسى بىر پەننى ئوقۇش ئارقىلىق بۇ ئادەمنىڭكى نىيىتى مەن دىنىمغا، قۇرئانغا، ھەدىسقا، دىنىمغا، مۇسۇلمان خەلقىگە مەنپەئەت يەتكۈزىمەن. بۇنىڭ ئۈچۈنچۇ خىزمەت قىلدۇرىمەن، بۇنىڭ ئۈچۈن خىزمەت قىلىمەن دېگەن مەقسەتنى قىلىپ، نىيىتىنى توغرىلاپ، ھەم شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئادەم شۇنى قىلماي تۇرۇپ، ئاندىن كېيىن ئىككىنچى قېتىم ئۆزىنىڭ تۇرمۇشى ئوبدان بولۇپ قاپتۇ، قامداپتۇ، ئۇ باشقا. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تەبىئىي پەن، ئىجتىمائىي پەننىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى ئېتىقادىغا، ئىدېئولوگىيەسىگە، ئىسلام دىنىمىز ئوتتۇرىغا قويغان ئەخلاققا، مۇئامىلىغا، مانا ئۆلچەم ۋە پىرىنسىپقا زىت كەلمىگەن، مانا مۇشۇ پەننى شۇ مەقسەتتە ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق نېمە بولىدۇ؟ ئادەمگە كاتتا ئەجىر ئەزىم بولىدىغان گەپ. ھە، بولمىسا شۇ ئادەم، مەن ماۋۇ پەننى ئوقۇسام، ماڭا مائاشنى ئوبدان بېرىدىكەن، مانچە مىڭ بېرىدىكەن، ئانچە مىڭ بېرىدىكەن. مانا مانداق ئوقۇسام، مانداق بېرىدىكەن، ئانى بېرىدىكەن. مەن مۇشۇ دەپ باش پەقەت دۇنيانىڭكى ئىچىدە، دۇنيا ياشاش ھاياتىنىڭكى ئىچىدە ئوبدان تۇرمۇش كۆرۈشتىن ئىبارەت بولغان بۇ مەقسەت ئۈچۈن، بۇ نىيەت ئۈچۈن، بۇ غايە ئۈچۈن ئوقۇغان بولسا، ئۇ ئادەم مانىڭكى دائىرىسىگە كىرمەيدۇ. پەقەت شۇنىڭ بىلەن تۈگەيدۇ ئۇ ئادەم. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دەيدۇ؟ ئىننەمەل ئەئمالۇ بىننىيات. ئەمەللەر نىيەتكە باغلىق دېدى. ئۇنداق بولغاندىكىن سىز قىلىۋاتقان شۇ تەبىئىي پەن، ئىجتىمائىي پەندىن ئىبارەت بولغان شۇ پەننى ئوقۇشنىڭكى ئۆزى بىر ئەمەل. ئۇنداق بولغاندىكىن بۇ قانداق بولۇشى ئاللا تائالا تەرىپىدىن ئۇنى بەكىتىپ، ساۋابمۇ ياكى ساۋاب ئەمەسمۇ بىلىشى سىزنىڭ نىيىتىڭىزگە باغلىق. بۇ نېمە ئۇ؟ ئۆلچەم. ۋەما ئۇمىرۇ ئىللا لىيەئبۇدۇللاھە مۇخلىسىنە لەھۇددىن دېگەن نېمە بۇ؟ ئايەت بار. شۇڭا بۇ نىيەت بەك نېمە دەيمىز؟ ئۇنىڭدا مۇھىم دەيمىز. مانا ئاشۇنداق بولغان بولسا، ئاندىن كېيىن مانا مۇشۇ نېمە كىرىدۇ؟ شۇ، مەسىلەن، ماتېماتىكا ئوقۇش ئارقىلىق يا خىمىيە، يا فىزىكا، يا ئاسترونومىيە، ياكى بىئوخىمىيە دەيلى، ياكى ھەر خىل پەننىڭ ھازىر ئىسمى تۈرى شۇنداق جىق چىقىپ كەتتىغۇ ئەمدى. مانا مۇشۇنى ئوقۇش ئارقىلىق مەن قۇرئان ھەدىسكە خىزمەت قىلىمەن. دىنىمىزغا خىزمەت قىلىمەن دەپ، مانا قۇرئان ھەدىسنىڭ مەنىسىنى بىلىمەن دەپ، نەھۋى سەرپنى ئوقۇغاندەك، مانا ئاشۇنداق ئوقۇيدىغۇ ئەمدى ئۇ. مانا ئاشۇنداق ئوقۇغاندا بۇمۇ ئۇ ئادەمگە نېمە بولىدۇ؟ مۇشۇ پەزىلەتچۇ بولىدۇ، مۇشۇنداق ساۋاب بولىدۇ. ئەگەر نىيەت ئۇنداق بولمىسىچۇ، مانا ھازىر دېگىنىمىزدەك ئۇنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ. شۇ يەردە دىنىي ئىلىم دېگىنىمىز دىننى ئاساس قىلغان ئاساستا ئوقۇلغان ئىلىمنىڭكى نېمىلىرى، مانا پەنلىرى. مانا مۇشۇنى ئوقۇغان بولسا، بۇ ئادەم قانداق بولىدۇ دېگەن گەپ. دېدى ئاللا تائالا، «ۋەقۇل رەببى زىدنى ئىلمەن» دېدى. دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «ھەي رەببىم، ماڭا ئىلىمنى زىيادە قىلىپ بەرسىلە.» يەنى ماڭا ئىلىمىم مەندە بار، يەنى مۇشۇ ئىلىمنى تېخىمۇ كۆپەيتىپ، جىقايتىپ، ئاۋۇتۇپچۇ قىلىپ بەرسىلە، ئى ئاللا، دەپ، مەندىن بۇ ئىشنى نېمە قىلغىن؟ سورىغىن، دېدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مەن مۇشۇ ئايەتكە ئاساسەن، بۇ ئىلىمنىڭكى نەقەدەر ئەۋزەل ئىكەنلىكىنى نېمە قىپتۇ بۇ يەردە؟ بىلدۈرۈپتۇ. چۈنكى ئاللا تائالا ئۆزىنىڭكى پەيغەمبىرىگە نېمە دەپتۇ؟ ئۆزى بىۋاسىتە دەپ، ماڭا مېنىڭكى ئىلمىمنى زىيادە قىلىپ بەر دەپ مەندىن سورا. پەيغەمبەر ئەلەيھىسسالام زادى ئىلىم بار. مانا ۋەھىينىڭ ئاساسى نېمە؟ ۋەھىي دېگەن ئىلىمنىڭكى بۇلىقى. مانا بۇلاق شۇ. مانا بۇلاق شۇ بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قۇرئان بولسىمۇ، يەنە نېمە دەپتۇ يەنە ئاللا تائالا؟ يەنە قايتا تەلىم بېرىپ، يەنە تېخىمۇ زىيادە قىلىپ بەر دە. يەنە تېخىمۇ مۇشۇنداق ۋەھىي چۈشۈرۈش ئارقىلىق، بىلدۈرۈش ئارقىلىق قىلىپ بەر دەپ مەندىن سورىغىن دەپتۇ. يەنى دېمەك، ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھەر قانداق نەرسە بۇيرۇغان ۋاقتى ئۆزىدە ئۇنىڭغا دۇنيا ۋە ئاخىرەتلىكتە مەنپەئەت، پايدىلىق، مانا كاتتا ئەجىر بولىدىغان نەرسىگە نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. مانا ئىسلام دىنىمىزدا، ئىسلام دىنىمىز بۇيرۇغان ھەر قانداق مەنپەئەت، ھەر قانداق ئەمر پەرمان ئىشلارنىڭكى ئۆزى بۇ دۇنيادىكى مۇسۇلمان مۆمىنلارغا پايدا ئېلىپ كېلىدىغان نەرسىچۇ، نەرسىدىن ئىبارەت. ئۇ دۇنيا، بۇ دۇنيادا. مانا ناماز ئوقۇدى، زاكات ۋە ھاكازا دېگەن گەپنىڭ ئۆزى. ئۇنىڭكى ساۋابى ئاخىرەتتە بولسىمۇ، بۇنىڭكى ئەينى ۋاقىتنىڭ ئۆزىدە پايدىسى بۇ دۇنيادا ۋە ئۇ دۇنيادىمۇچۇ بار. مانا بۇنداق ئەمدى. مانا بۇنداق ئەمر پەرمان. شۇنىڭدەك، مانا ئىلىمنىڭكى ئۆزى ئۇ دۇنيا، بۇ دۇنيادا ئىشتاق ھەممە نەرسىنىڭ ئاساس مەركىزى بولغاندىن كېيىن بىلىشنىڭكى ئۆزى. چۈنكى بىلىشنىڭكى زىددى بولغان نېمە؟ بىلىمسىز. يەنى جاھىل، نادان دەيمىز. مانا بۇ نېمە ئۇ؟ ئىلىمنىڭكى زىددى بولىدۇ. ئاللا تائالا مانى بۇيرۇغاندىن كېيىن، يەنى دېمەك، سەن ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى زىددى بولغان بىلمەيمەن، ئۇقماپتىمەن، قىلالماپتىمەن، بىلالماپتىمەن دېگەن ئىشنى شۇ سەن قىلما. بۇ ھەرگىزچۇ بولمايدۇ دېگەن گەپ. مانا بۇنىڭغا ئاساسەن، ھەر قانداق بىر مۆمىن مۇسۇلمان ئەر-ئايالنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئېتىقاد قىلىۋاتقان دىننىڭكى ئۆزىدە، مانى بىلمەپتىمەن، مانى چۈشەنمەپتىمەن، ئۇقماپتىمەن دېيىشكىچۇ قەتئىي بولمايدۇ. قەتئىي بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن نېمە دەيدۇ ئاللا تائالا؟ مەن پەيغەمبەرگە بۇيرۇغاندىن كېيىن ھەرقايسىڭ تېخى ئۇنىڭدىن بىتەرىقە ئەۋلاچۇ، ئۇنىچۇ قىلىشىڭ كېرەك. دېگەن نېمە بولىدۇ؟ بۇ يەردە بۇيرۇق بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئاللا بۇيرۇپتۇ، يەنى ئوقۇڭلار دەپ، زىيادە قىلىپ بەرگىن دەپ، ئۇنىڭدىن باشقا مانا بىرىنچى قېتىم ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشكەن ئايەت نېمە؟ ئىقرا، ئوقۇ دېدى. بىرىنچى ۋەھىينىڭ باشلىنىشى شۇ. ئۇندا بۇ ئېتىبار ناھايىتى جىق گەپ بارغۇ. بۇنىڭ ئېتىبارى بىلەن زادى ئوقۇش ۋە ئىلىمنىڭكى نەقەدەر كاتتا ئىكەنلىكى بۇ يەردە شۇ كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ئەمدى كۆرۈپ تۇرۇۋاتقاندىن كېيىن، مانا ئۇ دۇنيادىغۇ شۇ ئىلمىسى يۇقىرى ئادەمنىڭ مەرتىۋىسى زادى جىق بولىدۇ، ئەھلى ئىلمىنىڭكى ئەنە. ئۇنىڭ تۆۋەن بولغان تۆۋەن بولىدۇ. ئۇ دۇنيادا شۇ ھەدىس قۇرئانغا ئاساسەن. ما دۇنيادا ما ھازىر كۆرۈۋاتىمىز. كىمنىڭكى ئىلمى، كىمنىڭكى قايسى تەرەپتە بولسا ئىلمى زىيادە بولسا، ئۇ ما دۇنيادا پايدا بولىدۇ. ھەم ئابرۇي، ئىناۋىتى ۋە ئۇ ئادەمنىڭكى، مانا، ئىش، دۇنيا ئىشىنىڭكى ھەممىسى ئوڭۇشلۇق، ئوبدان بولۇۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. مانا كۆرۈپ ھازىر قانداق قىلىۋاتىمىز؟ ھازىر مانا ئەڭ ئەشەددىي دۈشمەن بولغان، نەرسە كېرەك دۈشمەن بولغان كىشىلەرنىڭ ئۆزى ياساپ چىقارغان نەرسىنى ۋاي ئوبدانكەن دەپ، ئۆمۈر بويى مۇشۇ جاپا تارتىپ تاپقان پۇلىمىزنىڭ ئۆزىنى، قان تەرىمىزنىڭ بەدىلىگە كەلگەن ئاشۇنى بېرىپ، ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلىۋاتىمىز، ئۇنى ئىشلىتىۋاتىمىز. ھەتتا ناھايىتى ئوبدان دەپ مۇسابىقىلىشىپ. بۇ نېمە بۇ؟ ئىلىم ئاشتاق قىلدى ئۇلارغا. يەنى پەننىي ئىلىم دەيلى، دۇنيا ئىلمى. شۇنداق ھەم تىرىشىپتۇ، ئانا شۇنى بەردى. يەنى ئىلىمنىڭ مەنپەئەتى مۇشۇ. مانا بۇنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە 1400 يىلنىڭكى ئالدىدا بىزگە ئاللىماقاچان ئۇقتۇرۇپ بولغان. ئەمدى ئۇقتۇرۇپ بولغاندىن كېيىن ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە ئىلىم، مۇسۇلمانلار جاھىل قالدى. بۇ جاھىل نادانلىق كېلىشنىڭكى ئۆزى دىنىمىزدىمىكەن يا ئىنسانلارنىڭ ئۆزىدىمىكەن؟ دىندىمىكەن، چاتاق كىمدىكەن؟ يەنى ھازىر بۇ كۈچ ئىگە، ھازىر قىلمايدۇ ئەنە، ئوقۇمايدۇ ئەنە. ھازىر شۇنداق ئىمكانىيەت بار، كېچە ئۇزۇن، مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە 2 سائەت يا 1 سائەت، مانا قانداقلا بولمىسا بىر يەردە ئوقۇيمەن دەپ تىرىشسا بولىدىغان گەپ، ئىمكان تېپىلىدۇ، تېپىلمايدىغان ئىش يوق. يەنە دېدى ئاللا تائالا، قۇل ھەل يەستەۋىللەزىنە يەئلەمۇنە ۋەللەزىنە لا يەئلەمۇن. دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالام، بىلىدىغان كىشى بىلەن بىلمەيدىغان كىشى، يەنى ئىلىم بار كىشى بىلەن ئىلمى يوق كىشى باراۋەر بولامدۇ؟ خەققە بىر دەپ باقسىلا، نېمە دەيدۇ بۇلار؟ دەيدۇ. ئانداق بولغاندىكىن خەققە دەپ باقسىلا دەپ، بۇنى ئاللا تائالا ئىنسانلارغا ھاۋالە قىلغاندىكىن، يەنى دېمەك، ئىنسانلار نېمە دەيدۇ؟ ئەقىل، ئۇنى بىلىدىغان ئەقىل بولغاندىكىن، ھە، ئىلىم بار ئادەملەر ئىلىمسىز ئادەم ئوخشىمايدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن، بۇلار ئاشتاق دېگەن يەردە مېنىڭكى دەرگاھىمدىمۇ، مېنىڭكى نەززىمدىمۇ ئىلىم بار ئادەم بىلەن ئىلىم يوق ئادەمنىڭكى ئۆزى نېمە قىلمايدۇ؟ بىر-بىرىگە ئوخشىمايدۇ. ئوخشىماسا، ئۇ دۇنيادىمۇ ئوخشىمايدۇ، ما دۇنيادىمۇ ئوخشىمايدۇ. مانا ئىلىم بار ئادەمگە ھەممىنى شۇ مەن بېرىمەن، ئىلمى يوق ئادەمگە شۇ خار-زەبۇن شۇ مۇشۇنداق قىلىمەن. مانا بىزنىڭكى مۇشۇنداق كۈندە قېلىشىمىزدىكى بىر سەۋەب ئىلىمسىز نادانلىق. قانداقكى ئابدۇقادىر داموللام ئۆزىنىڭكى ئەقائىدى زۆرۈرىيە دېگەن كىتابىدا دېگەندەك، مىللەتنى زەبۇن ۋە خار ھالەتكە كېلىشنىڭكى ئىككى ئاساسى بار. بىرسى ئىتتىپاقسىزلىق، مانا بىرلىشەلمەيدىغان، ئىككىنچىسى نادانلىق دېگەن. ھەر ئىككىلىسى بىزدە بار ھازىر. ئىتتىپاقسىزلىق بار. شۇ ئىتتىپاقسىز بولۇپ، مانا دىندا ئوقۇۋاتقانلار ئەسلى ئىتتىپاقسىز بىر يەرگە كېلەلمەيدۇ. ئەسلى بىرلەشسە بولىدىغان گەپ. ھەتتا پارچىلىنىپ چىقىپ بارىدۇ. پارچىلىنىۋاتىدۇ. مانا بۇ بار. بۇ پارچىلانغاندىن كېيىن يەنە يوقالدى دېمەك. ئىش ئەمەلگە ئاشمايدۇ دېمەك. ھەر قانچە ئۆزىمىزنى ماختايلى، نېمە قىللى، پەپىلەپ ئۆزىمىزنى گۆللەپ مۇشتاق قىلدى، ئەمەلگە ئاشمايدۇ. يەنە بىرسى نېمە؟ ئىلىم. نادانلىق. نادانلىق جىق. يەنى بۇ يەردە ھەممە ئادەم دەيدىكى، ھازىر مانا ئېچىلىپ كەتكەن بىر دۇنيانىڭ ئۆزىدە ھەممە نەرسە بىلىمەن. سىزنىڭ ئۇ بىلگەن بىلگەنگە ئەمەس. ئۇ يەر، بۇ يەردىن بىلىۋالغاننىڭ ئۆزى توك، توك ئۇ يەردە تېرىۋالغان ئىلىم بولمايدۇ. ئىلىمنىڭ يولى بار، ئۇسۇلى بار. شۇ ئارقىلىق رەسمىي قېتى قىلىپ، ئىزدىنىپ، ۋاقىت چىقىرىپ، ئۆمۈر چىقىرىپ، پۇل چىقىرىپ ئوقۇيسىز. ئاندىن كېيىن بۇ چاغدا ئىلىم سىزگە ئۇ چاغدا نېمە قىلىدۇ؟ ئۇ مەنپەئەت قىلىدۇ. مەسىلەن، زىرائەت دېھقانلارنىڭكى ئۆزى ئاپىرىپلا، زېمىنغا ئاپىرىپ، ئۇرۇقنى شۇنداق چېچىپلا، ئاشۇنداق قىلىپ قويسا، قانداق كەلسە مەززىسە، ئۇ مول ھوسۇل بېرەمدا دېگەندەك مول ھوسۇل ئالغىلى بولامدۇ؟ ئۇنىڭ نېمىسى بار؟ ئۇسۇلى بار. شۇنداق قىلىسىز، ئاندىن كېيىن سىزگە مول ھوسۇل كېلىدۇ. ئىلىممۇ شۇ. بۇ يەردە ئايەت ئاڭلىۋالىمەن، بۇ يەردە ئۇنداق ئوقۇشنىڭ ھاجىتى يوق، ئۇنداق ئىش يوق. مانا مۇشۇ ئىش بولمىغانلىقتىن، بىزدە مۇشۇ جاھىللىق بولغانلىقتىن، بىز مۇشۇ كۈنگە قالدۇق. ئابدۇقادىر داموللا 100 يىلنىڭكى ئالدىدا ئاز-كام ئاللىماقاچان ئوتتۇرىغا قويۇپ بولغان. مىللىتىمىزنىڭ ئەھۋالىغا قاراپ. ھازىرمۇ كۈچكە ئىگە. يەنە دېدى ئاللا تائالا، يەرفەئۇللاھۇ لەزىنە ئامەنۇ مىنكۇم ۋەللەزىنە ئۇتۇل ئىلمە دەرەجات. ئاللا تائالا سىلىنىڭكى ئىچىڭلاردىن مۇئمىن بولغان كىشىلەرنى ۋە ئىلىم كەلتۈرۈلگەن، يەنى ئەھلى ئىلىم، ئۆلىما بولغان، ئىلىم بار كىشىلەرنىڭكى ئۆزىنى كۆتۈرىدۇ بىر قانچە دەرىجىلەر. بىر دەرىجە ئەمەس، بىر قانچە مىڭ دەرىجە يۇقىرىغا نېمە قىلىدۇ؟ كۆتۈرىدۇ، دېدى. بىزنىڭكى دەرىجىمىزنىڭ يۇقىرى بولۇشى ئەھلى ئىلمى ئۆلىمالىرىمىزغا باغلىق. مانا ئۆلىمالىرىمىزنىڭكى، مانا ئۇنىڭكى دەرىجىسىنىڭ يۇقىرى بولۇشى بىرىنچى ئىمان، ئىككىنچى ئىلىم. مانا مۇشۇنداق بولغان ۋاقتىمىزدا نېمە قىلىمىز؟ ئۇ چاغىمىزدا مانا دەرىجىمىز يۇقىرى بولىدۇ. ئەمما بالىلىرىمىزنى دىندا ئوقۇتماي، ۋە ھازىرقى كۈندىكىدەك، ھوش، پەننى دەپ ھەممىدە مۇشۇنى كەتسە، ئۇنىڭدىكى بۇ دىن دۈشمەنلىرىنىڭكى ئۆزى ۋە ئەڭ ئاز مىقداردا مۇشۇنداق دىندا ئوقۇپ قويسا، بۇنى چىداپ تۇرالماي، مەرەز كېسەل قەلبىدە ناھايىتى مۇجىپ، ئۇنى ئاۋارە قىلىپ، مۇشۇنداق قىلغان كىشىلەرنى شۇ كۆرۈۋاتىمىز. مانا مۇشۇنداق قىلسا بىزنىڭكى دەرىجىمىز يۇقىرى بولامدا؟ چۈنكى دىنىي ئىلىم بىر ئىنساننىڭكى بەخت سائادىتىنى ئاساس بەلگىلەيدىغان ئىلىم بۇ. ئۇ سىز ئوقۇۋاتقان باشقا مەيلى دۇنياۋى ئىلىم دەيلى، پسىخولوگىيە دەيلى، ئۇ دەيلى، سوتسىيولوگىك بىلىمى دەيلى، ئۇ ۋاقتىنچە ئۇ. ئەمما سىياسىي ئىلىم دەيلى، نېمە دەيلى، ئۇ، ئۇما شۇ قۇرئان ھەدىسكە ئاساس بولمىسا، ھازىرقى دۇنيانىڭ سىياسىتى مۇشۇنداق بولغان گەپ. مەن، نېمە ئۇ يىرتقۇچ ھايۋانغا مانا ئىدارە قىلىپ، ئۇنى باشقۇرىمەن، يەيمەن دېگەننى بەزى نېمە بەلگىلەيدۇ. ئەمما قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان سىياسىي نېمە؟ مانا ئىلىم ۋە سىياسىي ئىشلارنىڭ ئۆزى مانا ئىنسانىيەتكە بەخت سائادەت ئېلىپ كېلىدۇ. مانا بۇ، مۇشۇنداق ئىلىم بار كىشىلەرنىڭ دەرىجىلەر كۆتۈرىمەن دەپتۇ. ئاللا كۆتۈرىدۇ دەپتۇ. مانا ئەگەر ئىمان بولسىمۇ، ئىككىسىنىڭ بىرسى بولماي، ئىلىم بولمىسا چۈشۈرىمەن دېگەن گەپ. ھازىر ئىلىم بولماپتۇ، جاھىل بوپتۇ مانا. بىزنى قانداق قىلىۋاتتى دۇنيا تارىخىدا؟ دۇنيا مىللىتىنىڭكى تىك-تىك چۈشۈرۈۋاتتىكى، ھېچقانداق، تۈركۈملەپ، تۈركۈملەپ ئادەمنى ئۆلۈۋاتسا، قىيىن قىستاق قىلىۋاتسا، دۇنيا مىت قىلمايدىغان بىر پاھىشىچىلىك ھالەتتە مۇنداق بىر ھېسسىيات قويمىغان بىر ھالەتكە كېلىپ قالدۇق. شۇ چۈشۈرۈۋاتقاننىڭ ئۆزى شۇ. ئۇيغۇر دېگەن، ھە، ئۆلمەمدۇ، نېمە چاتىقىمىز دەيدىغان. مۇشۇ، شۇڭا ۋار، ۋار ۋارقىرىسام، يىغلىساقمۇ، ئۆزىمىز بىلىمىز، ئەمما باشقىلارنىڭ شۇ يوق. بۇ نېمە ئىش قىلىۋاتىدۇ دېمەيدۇ. مانا ھەر قانچە بىر ئادەم بالىسى يىغلاپ كەتسىمۇ، ھە، يەنە بىر يېنىپ تۇرغان ئادەم نېمە بولۇۋاتىدۇ، ما بالا قارىمامسەن دەپ ئاشۇنداق دەيدىغان ئىش بار. ئەمما بىزچۇ، بىز ئۇيغۇرغا ئۇنداقچۇ قىلغىلى يوق. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاللا كۆتۈرىمەن دەپتۇ، كۆتۈرگەندىن كېيىن نېمىنى كۆتۈرىمەن دەپتۇ؟ ئىمان بىلەن ئىلمى بولغان كىشىلەرنى دەپتىكەن. بىزدە بۇ يوق، يوق بولغاننى چۈشۈرۈۋەتتى. بىز ھەم يوق بولغان نەرسە بىز ئۆزىمىزنى ئالداپ، ھەم ئاللانى ئالداپ، مەن ئالىم، مەن ناھايىتى كىشى دەپ، خەقنى ئازدۇرۇپ، مۇشۇنداق ئىشنى قىلىۋاتىمىز. بۇنىڭ نەتىجىسى كەلگەن ئىش. يەنە دېدى ئاللا تائالا، «ئىننەما يەخشەللاھە مىن ئىبادىھىل ئۇلەما.» پەقەت مانا ئاللادىن، ئاللانىڭكى بەندىلىرىنىڭكى ئىچىدىكى، ئالىملارلا نېمە قىلىدۇ؟ قورقىدۇ. دەپ مانا ئاللا مۇشۇنداق دېدى. يەنى ئالىملار شۇ بەندىلىرىنىڭكى ئىچىدە پەقەت ئالىملار ئاللانىڭكى ئازابىنىڭكى كېلىشىدىن ئۇلۇچۇ قورقىدۇ. چۈنكى مانا ئالىملارنىڭكى ئۆزى قانداق ئىش قىلسا ئاللانىڭ غەزىپى، ئاللانىڭ ئاچچىقى، ئاللانىڭكى ئازابى كېلىدىغانلىقى بۇنى نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. بىلگەندىكى شۇ جەمئىيەت مۇنداق قاراپ، ھە، مانا قارا مۇنداق بولۇپ كەتتى، ۋاي ئاللانىڭ ئازابى دەپ بىلىدىغان كىشىلەرنىڭكى بىرىنچىسى ئەڭ ئالدىچى مۇشۇلار. ئانداق بولغاندىكىن سىلى نېمە دەيدۇ؟ سىلى ئەھلى ئىلمىدىن ئىبارەت بولغان ئۆزەڭنىڭكى مىللىتى ۋە خەلقىنىڭكى ئىچىدە چىققان خوشلاڭ بولغان ئەھلى ئىلىمنىڭ گېپىگە نېمە قىلىڭلار؟ ئەگىشىڭلار. ئەگەشسەڭلار سىلىگە ئۇنداق مانا ئازاب ئوقۇبەت، ئۇنداق خانىۋەيرانچىلىق، ئۇنداق ئازاب ئاللانىڭكى بالايى ئاپەتچۇ كەلمەيدۇ. دېگەن نېمە بولىدۇ بۇ ئايەتنىڭ مەزمۇنى؟ شۇنى ئۇقتۇرىدۇ. پەقەت بۇ يەر خەۋەر بېرىش ئەمەس. ۋاي، ئۇقۇپ قويۇڭلار، بەندىلەرنىڭ ئىچىدىن ئۆلىمالار قورقىدۇ جۇمۇڭلار دەپ قويۇش ئەمەس. بۇ مەنە ئەمەس، بۇ زاھىر شۇ. لېكىن ئۇنىڭ مەنىسى نېمە؟ مانا مۇشۇنداق بولغاندىكىن سىز ئەھلى ئىلمىدىن ئىبارەت بولغان ھەقىقىي تەقۋا مۇتتەقى كىشىلەرگە سىز ئەگىشىڭلار. بۇلارغا سىلەر ئاشۇنداق جاپا، ئازاب، ئوقۇبەت، ئاشۇنداق قىيىنچىلىق تۇرمۇشنىڭ ئۆزى كېلىشىنىڭكى ئالدىنى نېمە قىلىدۇ؟ سىلەرگە ئۆگىتىپ، ئالدىنى كېلىپ ئۇنى كەلمەسلىكىنىڭكى يولىنى چوڭ ئۇنى ئۆگىتىپ قويىدۇ. شۇ ئارقىلىق ئاللانىڭ ئازابى كەلمەيدۇ دېگەن نېمە ئۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن، مانا ئاللانىڭ ئازابىنىڭ كېلىش كەلمەسلىكىنىڭكى ئۆزى ئىلىمگە باغلىق ئىكەن. بىزگە نېمە ئۈچۈن ئازاب ئوقۇبەت كېلىدۇ؟ ئەمدى يۇقىرىدا مانا بىر قانچە ئايەت ئوقۇلدى. مانا ئايەتكە ئاساسەن ھازىر ئىلىمنىڭكى قانداق ئىكەنلىكى ئۈچۈن ئوقۇلدى. ئەمدى ھەدىسكە كەلسەك، بىرىنچى ھەدىس. مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى مۇئاۋىيە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئادەمكى ئىرادە قىلسا، ئاللا تائالا شۇ ئادەمگە ياخشىلىقنى ئىرادە قىلسا، مانا فەقىھ قىلىدۇ ئۇ كىشىنى ئاللا دىندا. فەقىھچۇ قىلىدۇ دەيدۇ. يەنى ئاللا تائالا مەن ھەممىمىزگە مەلۇم. مەن مۇفرەت، تەسنىيە ۋە جەمئىي ئۈچۈنچۇ نېمە قىلىمىز؟ ئۇنى ئىشلىتىمىز. ئانداق بولغاندىكىن، مۇ يەردە بىر ئادەمنى، يا بىر مىللەتنى، يا بىر خەلقنى دېگەن گەپ. ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن بىر ئادەمنى يەككە-يېگانە ئاللا تائالا بىر ئادەمنى ياراپ، ئەمدى تەقۋا مۇتتەقى دەپ ئۆزىنىڭ ياراش نېمىسىگە. مۇنى ئىرادە قىلسا، ئاللا تائالا بۇ ئادەمنى دىندا چۈشىنىدىغان، دىننىڭكى ئەھكاملىرىنى، دىننىڭكى ئىبادەت قىسمىنى، دىننىڭكى ئوتتۇرىغا قويۇپ بەرگەن پىرىنسىپ ۋە قائىدىلىرىنى چۈشىنىدىغان ئادەم قىلىدۇ. بۇ چۈشىنىپ ئاشۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ ئادەمگە ياخشىلىقنى نېمە قىلىش؟ ئىرادە. ياخشىلىق دېگەن نېمە؟ دۇنيا ۋە ئاخىرەتتە بەخت-سائادەت تۇرمۇش. مانا بۇ دۇنيادا ياخشى تۇرمۇش، ئۆلگەندىن كېيىن جەننەتكە كىرىپ، جەننەتتە دەرىجىسى يۇقىرى بولۇش. بۇنى نېمە دەيمىز؟ ئىسلامدا ياخشى دېگەن گەپ شۇ. بىز ياخشى دېگەن ما دۇنيادا ياخشى ئەمەس. ئاخىرەتتە ئاساس قىلغان ئاللانىڭ دەرگاھىغا بارغان ۋاقتىمىزدا جەننەتكە كىرگەن ۋاقتىمىزدا مۇكاپاتىنىڭكى ئالىدىغان ساۋابى جىق بولغان ئەمەل. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ياخشى دەيمىز. يەنى ئۇ ئادەمنىڭ ئەمىلى شۇ، شۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن بۇ ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن دىندا ئوقۇغان دېمەپتۇ. فەقىھ دېگەن نېمە؟ فەقۇھە يەپقۇھۇ فىقھ دەيدۇ، چۈشەندى دېگەن مەنىدە، ھەم بىلدى دېگەن مەنىدە. ئىنساننىڭكى بىر نەرسە بىلىش بىلەن چۈشىنىش باشقا. بىلگەندىن كېيىن ئاندىن كېيىن چۈشىنىش كېلىدۇ. شۇڭا ئادەمنىڭ مۇقەددىمىسى بولغاندىن كېيىن بىلىش، شۇڭا ئوقۇيمىز. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن چۈشەنچە ھاسىل بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بىز چۈشەنچىمىزگە ئاساسەن ھەم ئۆگەنگەن ئىلىمگە ئاساسەن ھەرىكەت قىلىمىز. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە بىلىپ قويۇشنىڭكى ئۆزىدە ياخشىلىق توغرا بار. ئەمدى چۈشىنىشنىڭ ئۆزىمۇ ئىلىمنىڭكى بىر پارچىسى بولغاندىكىن، شۇڭا بۇنى نېمە قىلدى؟ دېدى بۇ يەردە. ئانا ئۇنىڭ ئىلىمنىڭكى ئاساسى چۈشىنىش ھەم بىلىش، ئوقۇش. ئوقۇپ قويۇشچۇ ئەمەس. ئۇنداق بولغاندا پەيغەمبەر ما گەپ شۇنداق دېگىنى. يەنى بىر ئادەمنى يا بىر خەلقنى، بىر مىللەتنىڭ ئۆزىنى بىر ياخشىلىقنى ئىرادە قىپتۇ. يەنى بۇنىڭكى دۆلىتى بولسۇن دەيلى بىزگە نىسبەتەن. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى تۇرمۇشى، ئۆزىنىڭ ياشىغان بوۋىلىرى، ئاتا-بوۋىلىرى ياشىغان ئاشۇ زېمىننىڭ ئۆزى مۇستەقىل ياشاپ، ئۆزىنىڭ ئىبادەت تىجارىتى قىلىپ، بەخىرامان مۇشۇنداق قىلسۇن دېگەننى ئاللا ئىرادە قىلغان بولسا، قانداق قىلىدۇ؟ دىندا ئالىم قىلىدۇ. دىننى چۈشىنىدىغان، دىننى چۈشىنىدىغان، بىلىش ئەمەس، دىننى چۈشىنەلەيدىغان مۇشۇنداقچۇ كىشى قىلىدۇ. شۇنداق بولغاندىن كېيىن، ھە، بۇ ئادەم نېمە ئىكەن؟ ئاللا ياخشىلىق ئىرادە قىپتۇ بۇ مىللەتكە، بۇ خەلققە ياكى بۇ ئادەمگە دېسەكچۇ بولىدۇ. ئەگەر ئۇنداق بولمىسىچۇ؟ ئەمما ئوقۇيدىغان، ئەمما ئۇنى چۈشەنمەيدىغان، ئۇنى بىلەلمەيدىغان، زاھىرىگە قاراپ ھۆكۈم قىلىدىغان ھازىر. ئۇ كاپىر، مۇ مۇرتەت دەيدىغان بولسا نېمە ئۇ؟ ياخشىلىق ئەمەس. ئۇ نېمە؟ بالايىئاپەت، مۇسىبەت. مانا بىزگە كېلىۋاتقان ئىشنىڭ ئۆزى شۇ، شۇ. ھەممە ئادەم قالىنى بىلىۋالدۇق دېدى دەپ، يەقۇلۇ دەيدۇ دەۋالىدۇ. ئانا ھەدىسنىڭكى يا ئايەتنىڭ ئۆزىنى بىر تەرجىمىسىنى ئاقىپ ئەكىپلا ئۆزىنىڭ كاللىسى بويىچە ئۇنى مەن بىلىپ كەتتىم دەپ ئاشۇنى ئوقۇۋېلىپلا ئاندىن كېيىن بۇ توغرىلىق، دىن توغرىلىق ئەڭ مۇھىم، مۇھىم بولغان، زۆرۈر، مۇھىم بولغان، ئاجايىپ خەتەرلىك بولغان گەپنىڭ ئۈستىگە گەپ قىلىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ خەقنى ۋەيران قىلىۋاتىدۇ. ھازىر بىزدە بولغان ئىشنىڭكى ئۆزىچۇ مانا مۇشۇ. ئوقۇغان ئادەم، بىلىمەن دەيدىغان ئادەم جىق، ئەمما چۈشىنىدىغان رەسمىي فەقىھ، رەسمىي ئۇ دىننىڭكى ماھىيىتىنى ئۇنى چۈشىنىدىغان ئادەملەرچۇ يوق. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، نېمە بولدۇق ھازىر؟ مانا ۋەيران بولدۇق. زاھىر قاراپ ھۆكۈم قىلىپ، زاھىر ما كاپىر بۇ، مانا قىلمىسا قەتئىي بولمايدۇ، چىقىپ كېتىدىكەن، ۋاي دەپ ئولتۇرۇپ، ئاشۇنداق قىلىپ، ئاندىن كېيىن دۈشمەنلەرنىڭكى قولىغا چۈشۈپ، ھىيلىلىرىگە ۋە ئۇلارنىڭكى مانا سۈنئىي يامان نىيەتلىرىگە ئۇنى ئالدىنىپ، ئاندىن كېيىن مۇشۇ ھالەتكە كېلىپ قالدۇق. ئەگەر دىننى رەسمىي چۈشەنگەن بولساق، مانا دۇنيا ۋە ئاخىرەت رەسمىي چۈشەنگەن بولساق، مانا شۇ ئادەمنىڭ گېپىگە ئاڭلىغان بولساق، بۇنداق ھالەت شۇ بولمايدۇ. يەنى دېمەك، مانا دىننى چۈشىنىش مۇشۇنداق مەنپەئەتچۇ ئېلىپ كېلىدۇ. ئىككىنچى ھەدىس. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىبن مەسئۇد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەسەت يوق. بىر مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن ھەسەت قىلىش قەتئىي بولمايدۇ، ھارام. ھەسەت دېگەن نېمە؟ كۆرەلمەسلىك، ئىشتىھالىق. دەيلى بىزنىڭكى ئومۇمىي خەلق تىلىدا ئىشتىھالىق، كۆرەلمەسلىك، چىدىماسلىق. يەنى ئۆزىنىڭكى يېقىن بىر قېرىندىشىنىڭكى ياكى ئاكا-ئىنا، ياكى ئاچا، ئاچا-سىڭىل، ھەتتاكى بالىلىرى دەيلى، يەنى ياكى ئەرلىرى دەيلى، ئاشۇنداق ئادەم يوق دېمەس، بار. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىدىن بىر ئارتۇقراق بىر نەرسە بولۇپ كەتكەنلىككە ياكى بايىپ كەتكەنلىككە، يا ئالىم بولۇپ كەتكەن، يا ئابرۇيلۇق بولۇپ كەتكەنلىككە، يا چىرايلىق بولۇپ كەتكەن، يا كىيىمنى ئوبدان كىيىپ يارىشىپ كەتكەنلىكى دەيلى. مېنى مۇشۇنىڭغا نىسبەتەن بىر ئادەمنىكى ئۇنىڭغا چىدىماي ياكى ئۇنى سەت كۆرۈپ ئۇنداق قىلىشنىڭ ئۆزى پۈتۈنلەي نېمە ئىسلام دىنىمىزدا ھارام. ئۇ قەتئىيچە بولمايدۇ. چۈنكى ھەسەت، كۆرەلمەسلىك، ئىچ تارلىق، چىدىماسلىق بىر ئىنساننىڭكى پۈتۈن ئەمەللىرىنىڭكى ئۆزىنى قانداقكى، مانا ئوغاقنىڭكى ئۆزى ئاشۇ بۇغداينى ئۇرۇپ يوقاتقاندەك ھەسەتنىڭ ئۆزى شۇنداق يوق قىلىپ كۆيدۈرۈۋاتىدۇ. بۇ مەزمۇن ھەدىس بارغۇ، ئەنە كۆيدۈرۈۋاتىدۇ. مانا شەيتاننىڭكى كاپىر بولۇشلۇق بىر سەۋەبى نېمە؟ ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامغا ئىلىمدىن ئىبارەت بولغان چوڭ نەرسىنى بەرگەنلىكتىن ئۇنىڭ چىدىماسلىق. چۈنكى ئۇ مەندىن تۆۋەنتى، ئۇ لايدىن ياراتقان، مەن نۇردىن، ئوتتىن يارىتىلغاندىكىن مەن ئالىي بولۇپتۇم، نېمىشقا ئۇنداق بولۇپ كەتتى دەپ. بولمىسا ئاللانىڭ بار بىر ئىكەنلىكىنى بىلىدۇ ئەنە، يا ئاللا، يا رەببى دەپ تۇرىدۇ ئەنە. ئەمما شۇ ئارقىلىق نېمە بولۇپ كەتتى؟ كاپىر بولۇپ كەتتى. بۇ ھەسەت دېگەن ئەڭ نېمە ئۇ؟ ئېغىر گۇناھ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بىزنىڭ رايونلىرىمىزدا، بىزنىڭكى خەلقىمىزنىڭ ئىچىدىكى مۇشۇ ئىتتىپاقسىزلىكى ئاساسىي مەنبەنىڭكى بىرى مۇشۇ ھەسەتتىن ئىبارەت بولغان چىدىماسلىق. چىدىماي، ئانداق قىلىپ كېتەمدىغان، مەنمۇ شۇنداق ئادەم تۇرسام دەپ ئۆزى شەيتان ئاشۇنداق كۆپتۈرۈپ كۆرسەتسە، مەنمۇ شۇنداق ئادەم ئوخشايمەن دەپ ئاندىكى بۇنىڭغا ھەر خىل سەۋەبنى كۆرسىتىش ئارقىلىق بىرلىككە كەلمەيۋاتقان، ئۇ يەرگە كەلمەيۋاتقان، مانا ئۇنىڭ گېپىگە ئۇنىمايۋاتقان، ئۆزى بىر ئوخشايدۇ، ئايرىم بىر ئىش قىلىمەن دەۋاتقان، ياراتمايۋاتقان، كىبىر قىلىۋاتقان، مانا مۇشۇ نېمىدىن كېلىدۇ؟ ھەسەتتىن كېلىدۇ. بۇ ھەسەت ئادەتتىكى نەرسە ئەمەس. لېكىن ئىككى ئىشتا مانا ھەسەتتەك بىر ئىشنى قىلسىچۇ بولىدۇ. ئەسلى ھەسەت ھارام. ئىككى ئىشتا بۇنى غىبت دەيدۇ. يەنى ھەسەت دېگەن بىر ئادەمنىڭكى ئارتۇقچىلىقىنى كۆرۈپ، بۇ ئادەم چىدىماي، ئۇ ئارتۇق يوقاپ كەتكەن بولسا، ئۇنىڭ ئورنىغا مەن بولغان بولسام دېيىش، يەنى چىدىماسلىق. يەنى بۇنى ھەسەت دەيمىز. يەنە بىرسى غىبت بار. غىبت دەيدۇ، ئەرەبچىدە غەبەدە يا غىبت. غىبت دېگەن، يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئىككىنچى بىر ئادەمنىڭ ئارتۇقچىلىقىنى كۆرۈپ، يا بەك بايىپ كېتىپ، يا ئالىم بولۇپ كېتىپ دېگەننى كۆرۈپ، يەنى ئۇ ئادەمگە ماڭا ئوخشاش بىر بەرسە ئىكەن ئاللا تائالا دەپ ئارزۇ قىلىپ ھەرىكەت قىلىش. ئانى قەتئىي زىيانكەشلىك قىلماسلىق. ئۇنىڭمۇ ھۆرمىتىنى قىلىش. بۇ نېمە ئۇ غىبت؟ بۇنى نېمە دەيدۇ؟ بۇنى غىبت دەيدۇ، ئانى ئۈچۈن ھەسەت دەيدۇ. بۇ ھارام. ئەمما غىبت دېگەن ياخشى. ئەمدى ئىككى نەرسىدە غىبت قىلىشقا، يەنى، ماڭىمۇ شۇنداق بولسا ئىكەن ھە دېيىش بۇ دۇرۇس. ئىككى ئادەمگە. ئۇ قاۋۇم، بىرسى بىر ئادەمكى ئۇنىڭغا ئاللا تائالا بىر مالنىچۇ بېرىپتۇ. مالنى باي قىپتۇ. باي قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن مانا مۇسەللەت قىپتۇ ئاللا تائالا بۇ ئادەمنى، شۇ مالنى مانا يوقىتىش، خەجلەشكە، ھەقتە خەجلەشكە. يەنى ھەقىقەت راستقا، توغرا يولغا، توغرا يەرگە، يەنى دىنغا، دىنىمىزنىڭ ئالىي بولۇشقا، مۇجاھىد، جىھاد ۋە ئىسلام دىنىمىزنىڭ تەرەققىياتىغا، ئومۇمىي مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى بولغان يەرگە نېمە قىپتۇ؟ ئۇنى ئىشلىتىشكە، ئۇنى يوقىتىشقا، ھېلەك قىلىشقا ئاللا ئۇ ئادەمنى شۇ مۇسەللەت داۋاملىق، ئاش نەرسىنى قىلىشقا قىپتۇ. قىلغاندىكىن بۇ ئادەم ئەڭ كاتتا چوڭ ساۋاب ئالىدۇ. ساۋاب ئالغاندىن كېيىن، مانا بۇ ئادەمگە قاراپ، مانا بىر ئادەم دەپتىكى، ئاللا تائالا ماڭىمۇ ئاشۇ ئادەمگە ئوخشاش بىر مال بەرگەن بولسىلا، مەنمۇ بىر، مانا ئاشۇنداق بىر ياخشى يەرگە خەجلەپ، ئاشۇنداق مۇكاپاتنى ئېلىپ، جازا مۇشۇنداق ساۋابنى ئېلىپ، ئۇ دۇنيادا مۇشۇنداق كاتتا ئەجىر بولىدىكەن. مەن مۇشۇنداق قىلغان بولسامكىن، ئان دېسە، ما ئىشتا دۇرۇس. يەنە بىرسى بىر ئادەمكى، ئاللا بۇ ئادەمگە ھېكمەتنى كەلتۈرۈپتۇ. ھېكمەت نېمە؟ بۇ بىر ئىلىم. مانا ھېكمەتنى كەلتۈرۈپتىكى، يەنى ھېكمەت، يەنى بۇ ئادەم ئۆزى ھازىر مۇشۇ يەردە تۇرۇپ، يەنى ھازىر مۇشۇ زاماندا تۇرۇپ، كەلگۈسىدىكى ئىشنىڭكى قانداق پايدا زىيان ئىكەنلىكىنى توغرا مۆلچەرلەپ، شۇ قىلىش ئارقىلىق مانا بەركەتكەن بولسا، مانا بۇ ئادەمنى ھەكىم دەيمىز، ئۇ توغرىلىق دېگەن گېپىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھېكمەت دەيمىز. مانا ھېكمەت. بۇ ھېكمەتلىك ئادەم، ھېكمەت گەپ قىلدى دېگىنى، يەنى بۇ ئادەمنىڭكى گېپى، بىر قانچە زاماندىكى ئالدىدا بولىدىغان ئىشنىڭكى ئۆزىنى مۇنداق، مۇنداق دەيدىكەن، بۇ ئارقىلىق گېپى قىلسا ماقۇل دېسەك بولىدىكەن دەيمىز. بۇ نېمە؟ ھېكمەت. يەنى بۇ بىر نېمە؟ ئىلىم. يەنى تەجرىبىگە ئاساسەن بىلىدۇ ئۇ ئادەم، ھەم ئىلھام ئارقىلىق بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭغا بىر ئادەم، ئاللا تائالا شۇنداق بىر ئادەمگە ھېكمەتنى بېرىپتۇ. ھېكمەت بەرگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ ئادەم شۇ ھۆكۈم قىپتۇ، بۇ ئادەم شۇ ھېكمەت بىلەن نېمە قىپتۇ؟ كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا ئانداق قىل، مۇنداق قىل دەپ، مەن ئاشۇ تەجرىبىگە ئاساسەن يا ئىلھامغا ئاساسەن بىر ئادەم مەسلىھەت كەلسە ئۇنى بېرىدىكەن. بەزى توغرا چىقىدىكەن، بۇ ھېكمەت بولىدۇ. قالغان ئۇ ئادەمنى ئاندىن كېيىن باشقا ئادەم ۋاي قانداق قىلمىسا توغرا بىر مەسلىھەت بېرىدىكەن. ئاشۇنىڭغا ئاساسەن. ۋە ئۇنىڭغا نېمە قىپتۇ؟ ئاندىن كېيىن بۇ ئادەم يەنە مەنلا قىلىپ قالسام بولدى، شەخسىيەتچىلىك قىلماي، ئۇنى ئىككىنچى بىر ئادەم ئۆگىتىپ، مانا مۇنداق قىپتۇ. مانا قىلغان كىشىگە ئىككىنچى بىر ئادەم كۆرۈپ، ھە، ئاللا تائالا مۇشۇ ئادەم مۇشۇنداق بېرىپتىكەن، بۇنىڭغا بەرگەندەك، مانا ماڭا بەرسىكىنا دەپ مۇشۇنداق ئارزۇ قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە دەيمىز ئۇنى؟ بولىدۇ دەيمىز. ئەمما بۇنىڭ ھەسەت نېمە؟ ھارام. ئانى ئۇنداق قىلىۋېتىپ، ئاشۇنداق بولۇپ كېتىپ، ئۇنى بىر ئۆلتۈرۈۋېتىپ ياكى دۆت قىلىپ قويۇپ ياكى ئىلىم، ساراڭ قىلىپ قويۇپ ياكى ئۆلۈپ كەتسۇن، ئۇنىڭ ئورنىغا مەن ئاشۇنداق بولسام دەپ، بۇنداق بىر ئارزۇ قىلىشنىڭكى ئۆزى دىلىغا كۆچۈرۈشى ھارام. ئەمما ھەرىكەت قىلىشقۇ زادى تۈپتىن ھارام. بۇچۇ بولمايدۇ. يەنى دېمەك، مانا بۇ ئىككى كىشىنىڭكى بىرسى نېمە؟ ھېكمەت، يەنى ئىلىمدىن ئىبارەت بولغان. بۇنى مانا مۇشۇنداق قىلسا بولىدۇ دەپ مانا پەيغەمبەر مۇشۇنداق دېگەندىن كېيىن، يەنى دېمەك، ئىلىمنىڭكى ئۆزى ناھايىتى كاتتا بىر ئىش ئىكەنلىكىنى ئۈچۈن بىلدۈردى ئەمدى. مۇراد ما يەردىكى ھەسەتتىن غىپتە. يەنى ھازىر ئارزۇ قىلىش. بۇ غىپتە دېگەن نېمە؟ شۇكى ئارزۇ قىلغاي بۇ ئادەم، ئاش ئادەمنىڭكى ئوخشىشىنى ئارزۇ قىلغاي. يەنى مانا ئاشۇ ئادەم ئوخشاش بولسامكىنە دېگەن، ئەمما ئۇ ئارزۇ قىلىشتا ئا ئادەمگە بولغان ئاشتا ئىمتىياز، نېمەت، ئاشتا پۇل مالنىڭ ئۆزى، ئىلىمنىڭ ئۆزى يوقاپ كېتىپ، ئانا ئۆلۈپ ياكى نېمە قىلىپ، ئۇنىڭ ئورنىغا مەن بولسام دېمەي. دېمەيدۇ. ئاندىن كېيىن ئۇنىڭ ئوخشاش ماڭا بولسا دېسە، ئاندىن بۇ نېمە؟ غىپتە بولىدۇ، بۇ دۇرۇس دەيدۇ. ئۈچىنچى ھەدىس. ئەبى مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ مۇسا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر نېمەسىنىڭكى مەسىلىكى مېنى ئاللا تائالا ئۇ نەرسە بىلەن ئەۋەتتى. يەنى ئاللا تائالا مېنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى، پەيغەمبەر بىلەن بىللە ئەۋەتكەن يەنە بىر نەرسە بار. بۇ نەرسىنىڭكى، ئۇ نەرسە قاۋۇ، ئۇ ھىدايەت ۋە ئىلىمدىن ئىبارەت بولغان نەرسە ئىدى. مەندە ھىدايەت بار، يەنى ئىنسانىيەتكە توغرا خاتانى، ھەق باتىلنى كۆرسىتىدىغان بىر نەرسىچۇ بار. بۇنىڭ بىلەن مېنىچۇ ئەۋەتتى. يەنە بىرسى مېنىڭ ۋۇجۇدۇمدا نېمە بار؟ ئىلىم بار. چۈنكى ۋەھىينىڭ ئۆزى ئىلىم. ئانداق بولغاندىكىن بۇ نەرسىنىڭ ئوخشىشى نېمە ئوخشايدۇ دېسە، پەيغەمبەر تەمسىل قىلىدۇ. ئوخشىتىپ، بىر يامغۇرغا ئوخشايدۇكى، ئۇ يامغۇر زېمىنغىچۇ يەتتى. زېمىنغا چۈشكەن يامغۇرغا ئوخشايدۇ. قانداق بولىدۇ زېمىنغا ياغان، زېمىنغا بىر يامغۇر چۈشسە، زېمىننىڭكى شەكلى قانداق بولىدۇ؟ بۇ يەر زېمىن دېگەن ئىنسانلار ئەمدى. بۇنى ئوخشىتىۋاتىدۇ. ھەم زېمىنغا ئوخشايدۇ. زېمىنغا ئوخشىغاندىكىن زېمىننىڭ ئىچىدە ھەر خىل زېمىنلار بار. ئاشۇ يامغۇر يېغىپ بولسا سىڭىپ كېتىدىغان، بەزىلەر سىڭمايدىغان، بەزىلەر، نېمە بولۇپ، ھېچقانداق بىر يەرگە سىڭماي ئاپىرىپ بىر يەرگە يىغىلىپ قالىدىغان ئاشۇنداق زېمىن بار. ئۇنداق بولغاندىكىن، خەلق ئاشۇنداق ئوخشايدۇ. ئىلىم مېنىڭكى يامغۇرغا ئوخشايدۇ. ئانداق بولغان مېنىڭ ۋۇجۇدۇمدىكى ئىلىم مۇشۇ ئىنسانلارنىڭ ھەممىسىگىچە ئورتاق ئاشۇنداق چۈشىدۇ. قانداقكى يامغۇر ھەممە ئىنسانغا ئوخشاش چۈشكەندەك. مەن ئۇنىڭغا مانىڭغا ئاز، مانىڭغا دېمەيمەن. مەن تەقسىماتنى توغرىچۇ قىلىپ، مۇشۇنداقچۇ يەتكۈزىمەن دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن دەيدۇ، مانا بولدى بۇ زېمىننىڭ ئىچىدىن بىر پارچە زېمىن بولدى، ناھايىتى ياخشى. كى ئۇ زېمىن سۇنى قوبۇل قىلغان. يامغۇر ياغقاندىن كېيىن سۇنى قوبۇل قىلىپ، ئاندىن مۇنبەتلىك زېمىن بولغاندىن كېيىن ئۇ يەردىن قىلىپ، شۇڭا بۇ زېمىن نېمىنى، مانا يېشىللىق، ئوت ۋە يېشىللىقلار، جىق يېشىللىقلارنى نېمە قىلىدۇ؟ ئۆستۈرىدۇ. مانا بىر خىل زېمىن مۇشۇنىڭغا ئوخشايدۇ. يەنى بىر خىل ئادەم مۇشۇنداق ئوخشايدۇكى، مەن ئىلىمنى ئوقۇسام، ئەنە مۇشۇنداق مۆمىن بولۇپ، مۇسۇلمان بولۇپ، مېنىڭ ئىلمىمنى، ھەدىسنى ئوقۇپ، دىنىي ئىلىم ئوقۇپ، ئاندىن كېيىن بۇ ئادەم ئۆزى سىڭىدۇ، يەنى ئۆزى ئەمەل قىلىدۇ. ئۇنىڭدىكى كىشىلەرگە نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ مېۋە-چېۋە چىقىرىپ، ئۇنىڭدىكى ئۇ قانۇن خەققە يەتكۈزۈپ مۇشۇنداقچە قىلىدۇ. ۋە يەنە بولىدۇ شۇ زېمىننىڭكى مەلۇم بىر قىسمى جۇداپ كەتكەن. يەنى ھېچقانداق بىر نەرسە ئۆسمەيدىغان بىر زېمىن بولىدۇكى، تۇتۇۋالىدۇ بۇ زېمىن سۇنىچۇ، تۇتۇۋالىدۇ، سىڭمەيدۇ ئەمدى بۇ. سىڭمەي شۇنىڭ بىلەن ئاشۇنداق كۆلدەك بىر يەر يىغىلىپ تۇرىدىغان گەپ. تۇرغاندىن كېيىن بۇ قانداق بولىدۇ؟ بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاللا تائالا بۇ زېمىن بىلەن ئىنسانلارغا نېمە قىلغان؟ يەتكۈزىدۇ. ئىنسانلارغا مەنپەئەت يەتكۈزۈپ، ئاندىن كېيىن ئا زېمىن ئايەردە ھېلىقى سىڭىپ كەتمەي، ئايەردە كۆلدەك يەردە يىغىلىپ تۇرغاندىن كېيىن، ئۇ ئەتراپقا كەلگەن ئىنسانلار بۇنىڭ سۇ ئىچىدۇ ئەمدى، يىغىلىپ قالغاندىن كېيىن. شۇنىڭ بىلەن ئۇلار ئۇنىڭدىن ئىچىدۇ ۋە سۇغۇرىدۇ، ئۇلاغ قارىسىنى ۋە زىرائەتچۇ تېرىيدۇ. مۇشۇنىڭ ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. يەنى ئۆزى مەنپەئەت ئالالمايدۇ ئىلىمدىن. ئۆزى يىغىلىپ قالىدۇ. ئەمما بۇ ئىلىم يىغىلىپ قالغان، قالغان ئادەم نېمە قىلىدۇ؟ ئۆزى ئەمەل قىلمايدۇ. پاسىق دېمەكچى ئەمدى. پاسىق بولغاندىن كېيىن، ئۆزى ئۇنى تەسىر قىلمىغاندىن كېيىن، ۋاي پاسىق دەپ بولسىمۇ، گېپى ئوبدان دەپ، ۋاي قۇرئان ھەدىس گەپ قىلىۋاتىدۇ دەپ بىز ئاڭلايمىز. ئاڭلىغاندىن كېيىن، ئۇ چاغدا بىزگە نېمە قىلىدۇ؟ ئۇ پايدا قىلىدۇ. بىز پايدا ئالىمىز ئۇنىڭدىن. مانا مۇشۇنىڭغا ئوخشايدۇ. يەنە بىر زېمىن بار، ئۇ، يەنە بىر قىسىم بار شۇ زېمىندىن. يەنە بىرسى بار. گەپ شۇنىڭ ئەمەستۇر، بۇ زېمىن نېمىدۇر؟ تۈپتۈزلۈك بىر زېمىندۇركى، ئۇ سۇنىچۇ تۇتالمايدۇ. تۈزلەڭ، ئېگىز-پەس سۇ تۇتالمايدۇ ۋە ئۇ ھېچقانداق بىر كەلە، يەنى ئوت-ياشنىچۇ ئۆستۈرمەيدۇ يېشىللىقنى. مانا مۇشۇنىڭغا ئوخشايدىغان زېمىن بار. يەنى مەن ئىلىمدىن، مېنىڭ ئىلمىم، بەزى ئادەملەر باركى، ئاشۇ ئىلىمنىڭ ئۆزى ھېچقانداق يۇقمايدۇ دەيدۇ. ھەرقانچە شۇنداق، ئاشۇ تەسىرلىك ھەدىس، ئايەت نېمە بولسۇن، تەسىر قىلماي شۇ. شۇنداقلا غازنىڭكى نېمىسىدەكلا ئاشتاقچۇ نېمە كېلىدىغان گەپ، سۇ يۇقمىغاندەكلا يۇقمايدىغان ئادەملەر بار دەيدۇ. مانا مۇشۇنىڭدىن قىلىپ ئوخشايدۇ. پەس شۇ، مانا، نېمە ئۇ دېسە، مانا يۇقىرىقى مىساللار. پەس شۇ دېگەن بىر كىشىگە ئوخشاشتۇركى، ئالىم بولدى، مانا چۈشىنىدىغان بولدى، ئۇ ئالىم كىشى ئاللانىڭكى نېمىسىدە دىنىنى چۈشەندى. ۋە ئۇ كىشى مانا نېمە قىلدى؟ مانا مەنپەئەت يەتكۈزدى ماڭا. ئۇ نەرسىنى ئاللا تائالا ئەۋەتكەن نەرسىنى كىشىلەرگە نېمە قىلدى؟ مەنپەئەت يەتكۈزدى. ۋە ئاندىن كېيىن ئۆگەندى ۋە ئۆگەتتى. مانا بىرىنچى تۈركۈم شۇ. مانا ئۇ زېمىننىڭ ئۆزى چۈشتى، چۈشكەندىن كېيىن يەرگە سىڭدى دېگەن گەپ. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى دىندا ئالىم بولدى، ئوقۇدى، چۈشەندى، ئۆگەتتى، ئۆزى ئەمەل قىلدى. مانا مۇشۇنىڭغا ئوخشايدۇ. ئىككىنچىسى، بىر ئادەمنىڭكى كۆتەرمىدى، ئۇ ئادەم ئاشۇنىڭ ھېچقانداق بېشىنى كۆتەرمىدى. ھە، بېشىنى كۆتەرمەي، توڭ-توڭدا ئىلىم ئاشۇ ۋارقىراپ ھەممە يەردە بار ھازىر مانا. مانا ئاڭلاپ تۇرۇۋاتىدۇ، ئاشتاق تۇرۇپ ھېچ قۇلاق سالمايدۇ، ئوقۇمايدۇ، مۇشتاق قىلمايدۇ. مۇشۇنىڭغا ئوخشايدۇ، ئەمما، بۇ يەر ساقلىنىپ قالىدۇ. ئۇنىڭدا ئىككىنچى بىر ئادەم، ئەمەل قىلمىغاندىكىن ۋە قوبۇل قىلمايدۇ ئۇ ئاللانىڭ ھىدايىتىنى، مەن ئۇنىڭغا نېمە قىلدىم؟ ئەۋەتىلدىم. ئەۋەتكەن ئاشۇنداق ھىدايەتكە ھېچقانداق قوبۇل قىلمايدۇ. ئۈچىنچى تۈردىكى ئادەمكەن بۇ. مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ كاپىرلارنى، مۇناپىقلار. مانا مۇشۇ شۇ. يەنى ئىلىم، مانا مۇشۇنداقچۇ نەرسە دىنىي ئىلىم دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن دىنىي ئىلىمنىڭكى ھەممىسى پايدىلىق بولغاندىكىن، يەنى بەزى ئىنسانلارنىڭ ئۆزى مۇشۇنداق بولۇپ قالغان ئىشىم بار، بۇ ئاللانىڭكى ئەسلى نېمىسى ئۇ؟ سۈننىتى. بۇ نېمىسى ئۇ؟ مانا بۇ ئاللانىڭ قانۇنىيىتى. تۆتىنچى ھەدىس، سەئد ئىبن سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇغا شۇنداق دەپتۇ. قەسەم ئاللاغىكى، ھەر ئاينا ھىدايەت قىلسۇن ئاللا ساڭا، سېنىڭ سەۋەبى بىلەن بىر ئادەمنى ھىدايەت قىلىشى. سېنىڭكى سەۋەبى بىلەن ئاللا تائالا، سەن سەۋەبچى بوپسەن بىر ئادەمنى ھىدايەت قىلىشقا، مەن بۇ ئىش ياخشىدۇر سەن ئۈچۈن ھۇمۇرۇن نەئەمدىن، يەنى قىزىل تۆگىلەردىن. قىزىل تۆگىدىنمۇ نەچچە يۈز ھەسسە بۇ نېمە ياخشى دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى سەۋەبى بىلەن، مانا بىر ئادەمنىڭ ھىدايەت تېپىشى نېمە بىلەن بولىدۇ؟ چۈنكى ئۇ ئادەم شۇ ئېتىقاد قىلغان دىننىڭكى ئۆزىنى مانا بىلدى، چۈشەندى ۋە ئۇنى بىلىپ، چۈشىنىپ، ئوقۇپ، مانا ئەمەل قىلىپ قاندىكىن، بۇ ئادەم ئاندىكى تۇرماي قانداق قىلدى؟ ئۇ ئادەمنى ئىككىنچى بىر ئادەمگە سۆزلەش ۋە ئەمەلىيىتى ئارقىلىق بۇنى ھىدايەتچۇ قىلدى. مانا مۇشۇنداق بىر ئىلىم بۇمۇ بىر ئىلىم. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى مانا ئەرەبلەرنىڭكى، كۆز قارىشىچە ئەڭ ئېسىل مانا مالنىڭكى ئۆزى، تۆگىنىڭ ئۆزى قىزىل تۆگە ئىكەن، قىزىل رەڭگىلىك تۆگە. بۇنىڭ ئالدىغا ئۆتىدىغان ھېچقانداق بىر مال يوق ئىكەن. مانا بۇنى بەك ياخشى كۆرىدىكەن. مانا مۇشۇ قىزىل تۆگىلەردىنمۇ، نەچچە مىڭ تۆگىلەردىنمۇ بىر ئادەمنى سەن ئىلىم ئوقۇپ، چۈشىنىپ، ئۇقتۇرۇپ، ھىدايەت قىلىپ قويساڭ، ھىدايەت تېپىپ قالسا ئۇ ئادەمنىڭ ئۆزى نەچچە يۈز ھەسسە ساڭا ئەجىر ئەزىم، ساۋابچۇ، دۇنيادىچۇ بولىدۇ. نەچچە مىڭ ئادەمنى نېمە قىلدى ئاللا؟ مانا ما ئادەم ھىدايەت قىلدى دەپ، مانا نەچچە مىڭ ئادەمنىڭكى ھىدايەت قىلغانلىقىنىڭكى ساۋابىنى ساڭىچۇ ئۇ دۇنيادىچۇ بېرىدۇ دەيدۇ. يەنى دېمەك، مانا ئىلىمچۇ مۇشۇنداق نېمىگە، مەرتىۋىگە ۋە ئەجىر ئەزىمنى ئېلىپ كېلىشكە سەۋەبچى مانا. ئۇنداق بولغاندىكىن بىز دىنىمىزنى قانداق قىلىشىمىز كېرەك؟ قۇرئان ھەدىسنى ناھايىتى توغرا، پۇختا، ئەتراپلىقچە چۈشىنىشىمىزچۇ كېرەك. ئۇنىڭ ئۈچۈن ئۆزىمىز ئەمەل قىلىپ، ئاندىن خەققىچۇ يەتكۈزۈشىمىز كېرەك. بەشىنچى ھەدىس. ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: بەللىغۇ ئەننى ۋەلەۋ ئايەتەن. يەتكۈزۈڭ سىلەر، ھەي مۇسۇلمانلار، مەندىن ۋە ئەگەر چەندىكى ئۇ يەتكۈزۈلگەن نەرسە بىر ئايەت بولسىمۇ. سىز بىر ئايەتنى بىلگەندىكىن، بۇ يەردە بىلىۋېلىش بىر گەپ. بىلگەندىكىن، ئۇنىڭدىن كېيىن زادى بىلىش ئۈچۈن ئوقۇش پەرز. ما ھەدىستە ئوقۇپ بولغاندىن كېيىن، ئۇنى بىلگەندىن كېيىن، ئۇنى يەتكۈزۈش ھەم نېمە ئۇ؟ پەرز. ما دۇنيا ئىلمى ئۇنداق ئەمەس، پەننىي ئىلىم. ھە، ئوقۇۋاتساڭ، ئۇ چاغدا بىلدى، ئۇنى تۈگىدى. ئەگەر ئوقۇتقۇچىلىق قىلماي دېسەڭ، ئۇ باشقا ئىش يەنە. ئەمما دىنىي ئىلىم ئۇنىڭغا ئوخشىمايدۇ. قانداق؟ سىز قۇرئان ھەدىسنى بىلگەندىن كېيىن، سىز يالغۇز ھالەتتە مەن بىلىۋالدىم دەپ ئۆزىڭىزگە مەنپەئەت قىلىپ، شەخسىي نېمە قىلسام بولدى دەپ قالغىنىغا، مېنى يەتكۈزىدىغان، ئۆگىتىدىغان، مۇشۇنداق دەيدىغان، سۆزلەيدىغان ئىشنى قىلمىسىڭىز بولمايدۇ. بۇ ئەمرگە زىت. مانا نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ۋە ئەگەر چەندىكى شۇ يەتكۈزگەن نەرسە بىر ئايەت بولسىمۇ. يەنى بىر ئايەتنى سىز بىلسىڭىزمۇ، شۇ بىلگەن ئايەتتە بولسىمۇ ئەڭ تۆۋەن بىر ئېغىز سۆز، بىر ھەدىس بولسىمۇ، ئۇنى ئىككىنچى بىر ئادەمگە نېمە قىلىڭ؟ يەتكۈزۈڭ. دىنىي ئىلىمنىڭ ئالاھىدىلىكى مانا بۇ. يەتكۈزمەي تۇرۇپ، نەچچە يىلدا مانا ئۆمرىنى زايە قىلىپ، نەچچە مىڭ پۇلنى شۇنداق ئاتا-ئانىسى چىقىرىپ، جاپا تارتىپ قىلسا، ئۇنىڭدىن كېيىن ئۇنى ئوقۇپ، ئاندىن كېيىن بۇ ئىلىمنى بىلىپ بولغاندىن كېيىن تاشلىۋاتقان ئىنسانلارنى كۆرۈۋاتىمىز. بۇ توغرىمۇ؟ نېمىگە ئاساسەن توغرا بۇ؟ يا ئەقىلغا، يا مەنتىق، يا دىنىي تەرەپتىمۇ ھەرگىز نېمە ئەمەس، ئۇ توغرا ئەمەس. ھەتتاكى شۇ نەچچە يىل ئاتا-ئانىسى شۇنداق ئارزۇ-ئارمانلىرى بىلەن، تۇغقانلىرى شۇنداق ئارزۇ-ئارمانلار، شۇنداق جاپا تارتىپ، بولۇپمۇ بىزنىڭ رايونلىرىمىزدا ئەنە پۇل ناھايىتى تەس تاپىدۇ، ئەنە كاپىرنىڭ تەختىدە تۇرۇپ. شۇنداق يېمەي، ئىچمەي، ئاش قىلغان پۇلنىڭ ئۆزى، ۋاي بالام ئوقۇيدۇ دەپ ئۇ يەر بۇ يەردە ئوقۇتۇپ ياكى بىر يەرگە چىقىرىپ ئاشۇنداق قىلسا، ئاندىن كېيىن بىر مەزگىلدىن كېيىن ئوقۇپ ئۇ ئىشنىچۇ ئۇنىڭغا قىلمىغان يا يەتكۈزمىگەن، ئادەتتىكى بىر ئادەم بولۇپ قالغان. ھەتتاكى شۇ ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزى تېخى تالىپلىقتىن، ئاش دىندا ئوقۇغانلىق نومۇس قىلىپ، ھازىر شۇنداق ئادەمنى كۆرۈۋاتىمىز. مەن ئۇنداق ئەمەستىم دەۋاتقان ئادەملەرنى كۆرۈۋاتىمىز. مانا مۇشۇنداق ئەھۋالىمىز مۇشۇنداق تۇرسا، بىزنىڭ ئەھۋالىمىز قانداق بولماقچى؟ يەنە ھەدىس بايان قىلىڭلار دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. سۆزلەپ بېرىڭلار بەنى ئىسرائىلدىن. بەنى ئىسرائىل ئەمدى يەھۇدىينىڭكى جامائىتىدىن سىلەر ئۇلاردىن مانا ئىبرەتلىك، مەنپەئەتلىك سۆز بولغان بولسا، مانا بۇنى ۋەز ئېيتىش جەھەتتە، ئۇنى قىزىقتۇرۇش ۋە يامان ئىشتىن نەپرەتلىنىش جەھەتتە ئۇنى سۆزلەپ بەرسەكچۇ بولىدۇ. بۇ دۇرۇس. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يەنە بىر ھەدىسى بار. شۇ بىر ساھابىنىڭ ئۆزى شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، يەنى بۇ يەھۇدىينىڭكى تەۋراتنىڭ ئۆزىنى كۆرۈپ، مۇنداق قىلغان ۋاقتىدا مۇشۇنى ئوقۇساق بولامدۇ دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى يۈزى قىزىرىپ كەتكەن. يۈزى قىزىرىپ، مەن سىلىنىڭ ئاراڭدا تۇرسام، قۇرئانى كەرىم ئاللانىڭ سۆزى ھازىر چۈشۈۋاتقان تۇرسا، بۇ نېمە دەۋاتىسىلەر دەپ. مانا بۇنداق ئوقۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ يەنى ئۇنىڭدىن پايدىلىنىپ، مەن شۇ بويىچە ئەمەل قىلىمەن، ئېتىقاد، ئەخلاق ۋە ھاكازانى دەپ قىلىش، بۇ نېمە ئەمەس، ئۇ توغرا ئەمەس. ئەمما ئۇ بولۇشمۇ بولمىغان ئاساستا، مەسىلەن، بۇرۇنقى دەۋردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى دەيدۇ يا، بۇرۇنقى دەۋردە مۇنداق ئۆتۈپتىكەن، ئانداق قىپتىكەن، بۇنىڭ مۇنداق بوپتۇ، ئاللا مۇنداق مۇكاپات بېرىپتۇ دەپ. مانا مۇنداق بىر شەكىلدە دېسەك، ئۇ نېمە؟ دۇرۇس. ئەمما بىزنىڭ ئېتىقادىمىزنى، ئىبادىتىمىزنى ۋە شۇنىڭدەك ئەخلاق ۋە ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى مۇئامىلىمىزنى ئۆلچەشتە، بىزنىڭكى ھاياتىي تۇرمۇشىمىزنى ئۆلچەم قىلىپ، ئۇنى يېتەكچى ئورۇندا قىلىشقا بۇ كىتابلارنى ئوقۇشقا بولمايدۇ. ئەمما بۇنىڭدىن ئىبرەت ئېلىش، چۈنكى تارىخ، تارىختىن ئىبرەت ئالساقچۇ بولىدۇ. مانا بۇ ئىبارە بىلەن، مەقسەتلەر ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا بۇرۇنقى ئۆتكەن ئۈممەتلەرنىڭ تارىخىنى ئوقۇساق، مانا، بۇرۇنقى ئۈممەتلەر، كىشىلەرنىڭ تارىخى مۇنداق، مۇنداق ئىش بوپتىكەن، دەپ ئۇنىڭدىن تەجرىبە ۋە دەرس ئېلىش يۈزىسىدىن ئوقۇساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن چوڭ ئۇنى ئوقۇپ، بىزنىڭكى ئۈممىتى ئىسلامىي مۇسۇلمان خەلق بۇنداق بىر بوپ قالمىسۇن دېگەن مۇنداق بىر مەقسەتتە ئۇنى ئوقۇساق، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما ئۇنداق قىلماي، ئۇنى ياخشى كۆرۈپ، زادى يەھۇدىي دېگەن نەچچە مىڭ يىل بوپتۇ، مەن بۇنى بىر ئوقۇپ باقاي، مۇشۇ ئۆيلىنىكى، مۇشۇنداق ئۆزى ياشاپ، مۇشۇنداق قىلىپ، ئاسسىمىلياتسىيە بولۇپ كەلمەي، ھازىرغىچە كېپتۇ، مەن بۇنى ئۆگىنىشىمىز كېرەك. بۇنى دېسەك، ئۇ خاتا. چۈنكى بۇنىڭكى ئازغۇن بىر مىللەت، بۇ ئېزىپ كەتكەن، ھەم ئۇلىنىڭكى قول ئالدىدىكى، قولىدىكى تەۋرات ۋە ئىنجىل دەۋاتقان كىتابنىڭكى ئۆزى ئۆزگىرىپ كەتكەن، ئاللا تائالا تەرىپىدىن ئەينەن چۈشكەن كىتاب ئەمەس. يەنى بۇنى ئايرىم دەس قىلىندى، بۇنىڭچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا بىز ئۇنى دەستۇر قىلىشقا بولمايدۇ. ئەمما ئەگەر بۇ تەۋرات، ئىنجىل، زەبۇرلارنىڭ ئۆزى ئەينەن ئاللا تائالا تەرەپتىن چۈشۈرۈپ ساق-سالامەت بولغان بولسا، ئۇ چاغ بىر گەپتى. بۇ نېمە قىپتۇ؟ ئۆزگىرىپ كەتتى. مانا، ئۇ ئايرىم دەس قىلدى. ئۇ تەۋرات دېگەن ئىز-تىزى يوق. ئۇنىڭكى ئازراق بىر قىسمى بار، ئىنجىل تەۋراتنىڭ، ئەمما جىق قىسمى نېمە قىلىپ ئۆزگىرىپ كەتكەن. ئۇنى قاۋۇن ئوقۇلالمايدۇ. ئوقۇلالماي شەك، شەك بولغاندا بىز شەككە ئەگىشىشكە قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدىكى، يەنە بىر ئادەمكى ماڭا يالغانچىلىق قىلسا قەستەن، ماڭا يالغانچىلىق قىپتىكى، مەن دېمىگەن گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى، ئانداق دېدى دەپ، مەن ئاشتا دېگەن بولسا، پەس ھازىرلاپ قويسۇن، ئۇ ئادەم ئۆزىنىڭ تۇرىدىغان جايىنى دوزاختىن بىر ھازىرلاپ قويسۇن. يەنى دوزاخقا كىرىمەن، مېنىڭ جايىم دوزاخ دەپ ھازىرلىقچۇ تۇرسۇن بۇ ئادەم دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن ئىلىم دەپ ھەممە نەرسىنى قىلىشىڭىز بولمايدۇ. شۇ ئىلىمنىڭ ئىچىدە ھەدىس ئەينەن مانا، ئابدۇقادىر داموللامنىڭكى گېپىگە ئاساسەن، مانا ئاشۇ قالە ھەدداسلارنىڭكى ھەممىسى نېمە؟ ئىلىم. ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىم ئىلىم. بىز مۇشۇنداق چۈشىنىمىز. ئانداق بولغاندىكىن بۇ ئىلىمنى خەققە يەتكۈزۈشتە، مانا ھەدىسنى يەتكۈزۈشتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن يەتكەنلىكىنى ئېنىق دەلىل بىلەن شۇ بىلىشىمىز شۇ كېرەك. ئەگەر ئۇ نەرسە بولۇپ قالماي، بولۇپمۇ مەۋزۇ ھەدىس. مانا ئالىملىرىمىز بۇنى قاچانمۇ قاچان بەكىتىپ بولدىغۇ. مەۋزۇ دەۋاتقان ھەدىسنىڭكى ئۆزىنى قەتئىي دېيىشكە بولمايدۇ. مەۋزۇ دېگەن نېمە؟ ئويدۇرۇلغان ھەدىس، پەيغەمبەر قەتئىي دېمىگەن ھەدىس دېگەن گەپ. ئەمما زەئىپ ھەدىسى بار. زەئىپ ھەدىسلەرنىڭكى ئۆزى، پەزائىل ئەماللارنىڭكى ئۆزىدە بۇنى دېيىشكىچە بولىدۇ. ئەمما بۇ ھۆكۈم بېرەلمەيدۇ ئەمدى، دەپ مۇھەددىس ئالىملار، ئۆلىمالار بۇنىڭغىچە نېمە؟ ئىتتىپاق. ئالتىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى بىر قىسمى ئىكەن. ۋە بىر ئادەمكى ماڭسا، ئۇ ئادەم بىر يولدا مېڭىپتىكى، ھالىتىكى تەلەپ قىلىدۇ، بۇ ئادەم شۇ يولدا ئىلىمنى تەلەپ قىلىدۇ. يەنى ئىلىم تەلەپ قىلىش يولىدا بۇ ئادەم مېڭىپتۇ. يەنى ئىلىم تەلەپ قىلىش يولى، مەسىلەن، مۇنداق نېمە ئەمدى بۇ ھېلىقى مەنىۋى تەرەپتە ھەر خىل يوللارنى مېڭىپتۇ بۇ ئادەم. يەنى يىراق بېرىپ ئوقۇيمەن دەپتۇ، يا يەنە ئىشقىلىپ قانداق بىر يولدا مەن دىنىي ئىلىم ئوقۇيمەن، قۇرئان ھەدىسنى چۈشىنىمەن، دىننى چۈشىنىمەن، دىننى بىلىمەن دەپ مانا مۇشۇنداق ماڭغان بولسا، ئاللا تائالا بۇ ئادەمگە جەننەتكە بارىدىغان يولنى ئاسانلاشتۇرۇپ بېرىدۇ دەيدۇ. بۇ ئەمەلىيەتكە ئۇيغۇن. مانا بۇ ئادەم، مانا ئاشۇ ئىلىم بولسا، بۇ ئادەم ئاندىن كېيىن ھالال ھارامنى، دۇرۇس دۇرۇس ئەمەسنى، گۇناھ گۇناھ ئەمەسنى، خاتا خاتا ئەمەسنى نېمە قىلىدۇ بۇ ئادەم؟ مانا بىدئەت بىدئەت ئەمەسنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن بۇ ئادەم ئاندىن كېيىن نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ھە، مۇشۇ يولدا ماڭسام، خاتا، مۇشۇنداق ھارام، مۇشۇنداق بىدئەت بولمىغان يولدا ماڭسام جەننەتكە كىرىدۇ دېگەن ئاپتوماتىك بۇ ئادەم ئوقۇيۋەرگەن، بىلىۋەرگەن ئاپتوماتىك ھالدا بۇ ئادەمنىڭكى جەننەتكە ماڭىدىغان يېرى، يەنى ياخشى ئەمەلنى قىلىدىغان، ھارام ئىشنى قىلمايدىغان مۇشۇنداق بىر بولۇپ كېتىدۇ. مانا مۇشۇنداق قىلىدۇ. يەنى دىنىي ئىلىم ئوقۇشنىڭكى مانا بىر پايدىسى مانا مۇشۇ. قۇرئان ۋە ھەدىسنى ئاساس قىلغان مانا مۇشۇ ئىلىمنى ئوقۇشنىڭكى بىر پايدىسى نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا مۇشۇ دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئانا ئۇنىڭدىن كېيىن مانا مۇشۇ ئىشقا ئاپىرىدىغان ئىلىم قاكەن؟ بىزنىڭكى قۇرئان ۋە ھەدىسنى ئاساس قىلغان ئىلىمكەن. ئۇنداق بولغاندىن كېيىن بىز قانداق قىلىشىمىز كېرەككەن؟ جەننەت بىزنىڭكى ھەممە مۇسۇلمانلارنىڭكى، ھەممە مۇسۇلمان ئەمەس. تېخى يەنە يەھۇدىي خىرىستىيانلارنىڭ ئىچىدىمۇ بار. بىز جەننەتكە كىرىمىز، دوزاخقا كىرمەيمىز دەيدۇ ئەمدى بۇلار. مانا پۈتۈن مۇشۇ ئىنسانلارنىڭكى ھەممىسى دېگەندەك، كاپىرلار ئۆزىگە چۈشۈپ جەننىتى بار. يەنى بۇتپەرەسلەرنىڭمۇ. بۇنىڭكى يەنە مەقسىتى نېمە قىلىش؟ جەننەتكە كىرىش. ئۇنىڭ جەننەت دەۋاتقىنى باشقا، بىزنىڭكى ئۇ خاتا، ئۇنىڭكى بىزنىڭ نېمە؟ توغرا. ئانا ئۇ پۈتۈن مۇسۇلمانلارنىڭكى مەقسىتى نېمىكەن؟ مەيلى قانداق ھايات كەچۈرۈش بولسۇن، ناماز ئوقۇش، ھەممە ئىشنى قىلىشتا مەن جەننەتكە كىرىمەن دەيدۇ. ئۇنىڭ جەننەتكە كىرىدىغان بىر يولنى ئىلىمنىڭكى ئۆزى كۆرسىتىپ بەرگەندىكى قانداق قىلىشىمىز كېرەككەن؟ ئىلىمنى ئوقۇشىمىز كېرەككەن. مانا بالىۋاقىلىرىمىزنىڭ ئۆزى بىزنىڭكى ۋارىسلىرىمىز بولغاندىكىن، بالىۋاقىلىرىمىز كۆيگەندىكىن، ئۇ بالىۋاقىنىڭ ئۆزى دوزاخقا كۆيۈپ، دوزاخقا كىرىپ، ئوتتا كۆيۈپ، ھېچكىم چىدىمايدۇ. بۇنى ساقلاش ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەككەن؟ بالىلىرىمىزنى دىندا، ئالدى بىلەن دىنىي ئىلىمدە ئۆگىتىپ، ھالال ھارام، دۇرۇس دۇرۇس ئەمەس، دىنىمىز نېمە، قۇرئان نېمە، ئاللا نېمە دەپ ئۆگىتىشىمىز كېرەك. بۇنىڭ بىلەن ئاندىكى بۇ بالىغا چوڭ بولغان چاغدا ئاندىكى تەس بولىدۇ، جەننەت يولى كۆرسىتىمەن دەپ، ۋاي ناماز ئوقۇ، ئانداق دېسەكمۇ، ئۇ چاغ ئۇنىمايدۇ. ئەڭ ياخشىسى نېمە؟ كىچىك ۋاقتىدىن باشلاپ چىرايلىق، مانا چىرايلىق ئۇسۇلدا ياخشى ياماننى تەربىيەلەپ، دەپ يۈرۈپ، ياخشى ئادەمنى قىلىشقا ئاپىرىپ ئوقۇتۇپ قىلىشىمىز كېرەك. ھە، بۇنىڭ بىلەن جەننەتكە نېمە بولىدۇ؟ ئاسانچۇ بولىدىغان گەپ. جەننەت يولى كۆرسەتكەن بولىدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ ھەم، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، بىر ئادەمكى قىچىسا ئۇ ئادەم، ھۇداغا قىچىپتۇ. يەنى توغرا يولغا نېمە قىپتۇ؟ بىر ئادەم يەنە بىر ئادەمنى قىچىرىپتۇ. قىچىرغان بولسا، بولىدۇ شۇ قىچىرغۇچى ئادەم ئۈچۈن ئەجىردىن، ساۋابتىن. بىر ئادەمنىڭكى ئەجىرلىرى ئوخشاش بولىدۇكى، ئەگەشتى بۇ ئادەم قىچىرغان ئادەمگە. قىچىرغان ئادەمگە قانچە ئادەم ئەگەشكەن بولسا، ئەمدى ئەگىشىپ بۇ ئادەم، بۇ ئادەم تەبلىغ قىلدى، ئۆگەتتى، چۈشەندۈردى دەپ ئولتۇرۇپ، مانا شۇ ئادەمنىڭكى ئۆزى، شۇ ئادەمنى مانا ئەمەل قىپتۇ شۇ بويىچە. ئەمەل قىلسا بۇ ئادەم ساۋاب بولىدۇ ئاللا تائالا. مانا ساۋاب بولغاننىڭ ئەينىنىڭ ئۆزى قانچىلىك بەرگەن بولسا ئاللا، شۇ ساۋابنىڭ ئۆزىنى باشلاپ قويغان، ئۆگىتىپ قويغان، مانا چۈشەندۈرۈپ قويغان، مانا چاقىرغان، مايا كېلىڭلار، ناماز ئوقۇڭلار دېگەن ئادەمگىچۇ بولىدۇ. مانا ئىسلام دىنىمىز مۇنداق مۇكاپات بېرىدۇ. ئىلىمنىڭ مەنپەئەتى شۇ، مانا ماۋۇ. كى، مانا كېمىيىپ كەتمەيدۇ. مانا ئاشۇ نېمە، ھېلىقى ئەگەشكەن كىشىلەرنىڭكى، ئوخشاش ئەجىر بېرىش. مانا ئۇلارنىڭكى ئەجرىدىن. ئەمدى ئۇلارنىڭكى ئەجرى ئوخشاش بەرگەن مانا كەملىك كەلدى دەپ گۇمان قىلىپ قالدى. ئۇنداق كەملىك قىلغان، ھېچقانداق كەملىك كېلىدىغان ئىش يوق. مانا شۇ ئەگەشكەن ئاللا قانداق ئەجىر بولغان بولسا، ئەينەن ئۇنى كېمىتمەي، مانا ما باشلاپ قويغان ئادەمگىچۇ مۇنداق بېرىدۇ دەيدۇ. ئىلىم دېگەن نېمە؟ مانا مۇشۇنداق كاتتا نەرسە. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق نەرسە بولغاندىن كېيىن بىز ئىلىمنى ئوقۇماي، قانداق قىلىپ دىنىي ئىلىمنى ئوقۇماي؟ مانا مۇنداق ئالاھىدىلىك بار دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. ئەمدى بۇ بەك يەنە تۈگىمەيدىكەن.